بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب السلم والرهن. بۇ پۇلنى ئالدىدىن تاپشۇرۇشنىڭكى بابىدۇر ۋە گۆرۈگە قويۇشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى سەلەم دېگەن، يەنى سەلەمە، سەلەمە يەسلىمۇ، يەنى تاپشۇردى دېگەن گەپقۇ ئەمدى. ئەسلەمە يۇسلىمۇ مۇسۇلمان بولدى، ئۆزىنى پۈتۈنلەي شۇ نەرسىگە ئۇ ئاتىدى، تاپشۇردى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن، سەلەم دېگەن نېمە دېسە، سەلەم دېگەن بىر ئادەم ئۆزى ھېلىقى پۇلنىڭكى ئۆزىنى باشتىلا سېتىۋالغۇچى ئادەم ساتقۇچى ئادەمگە بېرىدۇ. بېرىش ئارقىلىق ئەمىسە، ما پۇلنى ھازىر ما نەرسىنى مەن سېتىۋالىمەن دەپ ئۇنىڭكى سۈپىتىنى، ئۇنىڭكى كىلو، كەمچەن، ئۇنى ئېنىق دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن پالان ۋاقىتنىڭ ئۆزىدە دەپ ئەمىسە، ما نەرسىنى مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ماڭا ئەمىسە، سەن تاپشۇرۇپ بېرىسەن، ھازىر ما پۇل مېنە دەپ ئالدىن ئالا پۇلنى نېمە قىلىدىغان گەپ؟ تاپشۇرىدىغان گەپ. مالنىڭكى ئۆزىنى شۇ دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مەلۇم ۋاقىتتا دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تاپشۇرىدىغان گەپ، ھېلىقى ساتقۇچى ئادەم. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى سەلەم دەيمىز. ئەمدى بۇ رەھن دەيدۇ ئەمدى. رەھەنە يەرھەنۇ رەھن. رەھنۇن ۋە رىھانۇن دەپ ئاتىلىدۇ، گۆرۈگە قويۇش. يەنى گۆرۈگە قويۇش دېگەن گەپ، بىر ئادەم يەنە بىر ئادەمدىن، مەسىلەن، قەرز ئالغان ۋاقتىدىكى ئۆزىدە، شۇ قەرزنىڭكى ئۆزىنى، مەسىلەن، مانا، ماڭا مەسىلەن، 5-10 مىڭ كوي بېرىپ تۇرسىلا، بېرىپ تۇرغاندىن كېيىن شۇنىڭ قاتارىدا، ئەمىسە، مانا بېرىپ تۇرسا، ئەگەر پالان ۋاقىتتا بېرىمەن، ئەگەر بۇ پۇلنى بېرەلمىسەم، ئەمىسە ئۇنىڭغا ئورنىغا مېنى ما پۇلنى تۇت، ما نەرسە، ما مالنى تۇتۇپ تۇرسا، يا ئالتۇن، يا كۈمۈشنى، يا ئۆينى، ياكى ماشىنىنى، ياكى ۋە ھاكازا. مانا بۇنداق بىر نەرسە دەيدۇ. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى رەھن، گۆرۈگە قويۇش دەپ نېمە قىلىدۇ؟ بۇنى ئاتىلىدۇ. ئەمدى گۆرۈگە قويۇش ئەسلى ئىككىسىدە. ئەمدى ئاۋۇ ھېلىقى پۇلنى قويۇپ باشتا تاپشۇرسىمۇ، بۇ يەردە پۇلنى تاپشۇرسۇن يا باشقا بىر نەرسە تاپشۇرسۇن، شۇ شەكىلدە بولىدىغان گەپ. ئەمدى رەھن دېگەن، بۇ ھېلىقى قەرز بېرىپ تۇرۇش، شۇ ئارقىلىق ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئىشەنچنى رەسمىي تۇرغۇزۇش ئۈچۈن قەرزنى، ئۇ ھېلىقى قەرز ئالغان ئادەم، قەرز بەرگەن ئادەمگە بىر نەرسە قويىدىغان گەپ. قويغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ رەھن بولغان بولىدۇ. مانا بۇنداق قىسمىچۇ بولامدۇ، بولمامدۇ؟ بۇ توغرۇلۇق مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن ھەدىسلەر بار. بىز شۇ ھەدىسكە نېمە قىلىمىز؟ قارايمىز. ئەمدى بىرىنچى پەسىل. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپچۇ كەلگەن ئىدى. مانا كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ مەككە، بۇ مەدىنە ئەھلى ۋە ئۇلار، مانا سەلەپ قىلدىلار ئۇلار، مانا مېۋىلەردە 1 يىل، 2 يىل ۋە 3 يىل. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشتىكى ئالدىدا بۇ ھېلىقى مېۋە-چېۋە ۋە بىر نەرسە-كېرەكلىكى ئۆزىدە 1 يىللىق، 3 يىللىق، 2 يىللىق ئالدىن ئالا، مانا ھازىر پۇلنى بېرىپ، مانا شۇ 1 يىلدىن كېيىن، ئەمىسە، ما مېۋىنىڭكى ئۆزىنى، خورمىنى ياكى باشقا نەرسىنىڭ ئۆزىنى بەر. ما يا 2 يىلدىن كېيىن، يا 3 يىلدىن كېيىن دەپ ئۇنىڭكى نېمىسىنى ئاشتاقچۇ قىلىتتى. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، بۇ مەدىنە خەلقى مۇشۇ ئىشنى چوق قىلاتتى. بۇ ئىشنى قىلىشتا چۈنكى مەدىنە خەلقىنىڭكى كۆپىنچىسى بۇ دېھقانچىلىق. دېھقانچى ھەم نېمە ئۇ؟ ئۇلار مانا باغۋەنچى. باغۋەنچى بولغان بولغاندىن كېيىن مۇشۇنداق بىر تىجارەتنىڭكى ئىشىنى مانا قىلىۋاتىتتى بۇلار. قىلىدىغان ئۆزىنىڭكى نېمىسى بارتى، ئادىتى بارتى. ئەمدى ئادىتى بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەھۋالنى كۆرۈپ، شۇنداق دېدى. نېمە دېدى؟ بىر ئادەمكى سەلەپ قىلسا، يەنى بەيئى سەلەم شەكلىدە مۇشتاق قىلغان بولسا، بىردە بىر شەيئىدە. يەنى بىر شەيئىدە پۇلنى باشتا تاپشۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن مانا نەرسە پالان ۋاقىتتا، پوكۇن يىلدا يا پالان ئايدا، چىسلادا مېنى بە دەپ ئاشتاق قىلغان بولسا، پەس ئۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلسۇن؟ مانا سەلەم قىلسۇن ئۇ ئادەم. يەنى ئەسلەپە يۇسلىپۇ دەيدۇ، ئۇمۇ سەلەپ، ئۇمۇ شۇ باشتا يەنى ئالدىن ئالا نېمە قىلىش، ئۇنى بۇرۇنچۇ بېرىش دېگەن گەپ. يەنى سەلەپ ئۆلىمالىرىمىز دېگەن، يەنى بىزنىڭكى ئالدىمىزدا ئۆتكەن، بۇرۇن ئۆتكەن مۇشۇ نېمىلەر، ئالىملار دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى سەلەپ قىلسۇن، كەيلى مەلۇمدا. يەنى كەمچەمنىڭكى ئۆزى مەلۇم كەمچەم بولسۇن. پالان يەرنىڭكى شېڭى، پالان يەرنىڭكى چەرىگى دېگەندەك. ۋەيلا مەلۇم جىڭ بولسۇن. تارازىنىڭكى ئۆزىدە مانچە كىلو، ئانچە كىلو دەپ مۇشتاقچۇ قىلسۇن. يەنە مەلۇم مۇددەتكىچىلىك قىلسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ما پۇلنى بەردىم، قاچانلىقى بەرسەڭ بەر. ياكى بولمايدۇ، ئۆرۈك پىشقاندا بەر. ياكى بۇغداي پىشقاندا بەر دېمەي. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، بۇغداي دېگەن پالان چاغدا پىشىدۇ. ياكى مېۋە دېگەن پالان مېۋە ما چاغدا پىشىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پالان چىسلادىن پالان چىسلاغا يا پالان چىسلاغىچە بەر دەپ ئەينەن مۇئەييەن ئۇنىڭكى ۋاقتىنى مانا بەكىتىپ مۇشتاقچۇ قىلسۇن دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ ھەدىستىچۇ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە بەيئى سەلەم قىلماقچى بولغان ئادەمنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ يەنى باشتا پۇلنى بېرىپ، سېتىۋالىدىغان مالنىڭكى ئۆزىنى كېيىن بېرىش، كېيىن ئېلىش، يەنى ئۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا مۇشۇ ئىشنىچۇ مۇشتاق شەكىلدە قىلىشچۇ كېرەك. ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، بۇ يەردە ھازىر بەيئى سەلەمنىڭكى ئۆزى ۋە مۇشۇ گۆرۈ قويۇش، مۇشۇ ئىشنىڭكى ئۆزى مانا ساتقۇچى بىلەن ئالغۇچىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا تالاش-تارتىش بولماسلىق. تالاش-تارتىش بولمىغان ئاساسىچۇ بولۇش. مانا بۇ بەيئىنىڭكى ئۆزى ئاساسەن بۇنىچۇ مەقسەت قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنى مەقسەت قىلغان بولغاندىكىن، بۇ شەكىلدىكى مانا تالاش-تارتىشنىڭكى ئۆزىنى مانا ئالدىنى ئېلىش ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەيئى سەلەم قىلغان ۋاقتى ئۆزىدە مانا ئۈچ خىل نەرسىنى ئوتتۇرىغىچۇ قويغان. شۇ ئۈچ خىل نەرسە مانا رەسمىي ئېنىق بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق بولىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالغۇچى ۋە ساتقۇچىنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە تالاش-تارتىش، داۋا، ئۇنداق بىر ئىشچۇ بولمايدىغان گەپ. يەنى دېمەك، بۇ ئېلىم سېتىمنىڭكى ئۆزىدە مانا پۇلنى نەق بېرىپ، سېتىۋالىدىغان نەرسىنىڭ ئۆزى كېيىن دەپ ۋاقىتنى، سۈپىتىنى، ئۇنىڭكى قانچىلىك دېگەندەك مۇنداق مۇئەييەن بىر نەرسە بەكەتسە، بۇنداق بىر تىجارەتنىڭكى ئۆزى نېمە بولىدىكەن، دۇرۇسچۇ بولىدىكەن. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئائىشە، سېتىۋالغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر يېمەكنى يەھۇدىيدىن. مەلۇم بىر مۇددەتكىچىلىك نېمە قىلىۋالغان؟ سېتىۋالغان. سېتىۋېلىپ، مانا گۆرۈ قويغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ يەھۇدىيغا ئۆزى ئۈچۈن بولغان بىر تۈمى چاپاننى، يەنى تۈمىدىن ياسالغان، ئۆزى ئۈچۈن بولغان بىر تۈمى چاپاننى مانا يەھۇدىيغا نېمە قىلغان؟ گۆرۈگىچۇ قويغان دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا گۆرۈگە قويۇشتا، مانا مۇشۇنداق، يەنى رەسمەن، مانا پالان ۋاقىتقىچىلىك. مەسىلەن، مانا سېنى مەن 5 كىلو ياكى 100 كىلو مەن بۇغداي ئالىمەن، ئالدىم. ئەمما پۇلنىڭكى ئۆزىنى پالان ۋاقىتقىچە مەن بېرىمەن. ئەگەر بارالمىسام، مانىڭكى كاپالىتى ئۈچۈن مېنىڭ تۈمى چاپىنىم سەندە تۇرۇپ تۇرسۇن دەپ مانا قىلىدىغان گەپ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ ئىشنىچۇ قىلدى. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ رەھن، يەنى گۆرۈ قويۇش دەپچۇ بەكىتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بىر ئادەم مانا مۇشۇنداق بىر ئىشلارنى قىلسا، ئەمدى بۇ يەردە نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، ئەمدى بۇ يەردە ھەممىسى مانا يۇقىرىقى بەيئى سەلەم ۋە ھاكازا نېمىسىنىڭكى ئۆزىدىمۇ، مانا ھەممىسى مۇئمىن، مۇسۇلمان، ھەممىسىمىز ئاغزىمىزدىكى ئېتىقادىمىزغا ئاساسەن بىرسى بولغاندىكىن ئۇنداق قىلىشمايلى دېمەيدۇ ئەمدى. بۇ تىجارەت مەسىلىسى ئايرىم. ئۇ ئادەمنىڭكى تەقۋا بولامدۇ؟ مانا ئۇ ئادەم ئۆزى سالىھ ئادەم بولامدۇ؟ ۋەدىسى تۇرىدىغان ئادەم بولامدۇ؟ ئاغزى گەپ چىقىدىغان، مانا مۇشتاق بۇ ئادەم بولامدۇ؟ ئۇ ئۆزىنىڭكى ئېتىقادىدىكى ئەخلاقىي تەرەپتە بولغان ياخشى ئىش. ئەمما مۇئامىلە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ باشقا ئىش. مۇئامىلە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئان ھەدىستە نېمە دېگەن بولسا، شۇ بويىچە قىلىش كېرەك. شۇ بويىچە قىلسا، ئاندىن كېيىن بۇ ئوتتۇرىدا ھەرقانچە تەقۋا بولۇپ كەتسىمۇ، مانا ھەرقانچە ئۇ ئادەمنىڭ ئۆزى ياخشى ئادەم بولۇپ كەتسىمۇ، مانا ئۇ مەلۇم جەھەتتە ئۇنداق بىر ئىشنى مانا بولمايدۇ دېگىلىچۇ بولمايدۇ. مەنپەئەت مەسىلىسى يامان. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن ھەر نەرسە ئېنىق بولۇشى. مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر مەن مۇئمىن تۇرسام، مەن ئوبدان ئادەم تۇرسام، ماڭا 10 مىڭ كوي يا 5 مىڭ كوي بېرىپ تۇرسا، مېنىڭ ما دېگەن گېپىمگە ئىشەنمەملا دەپ ئۇنداق ئاچچىق كېلىدىغان ئادەت بولسىچۇ بولمايدۇ. مەن مۇشۇنداق پۇلنى بېرىپتۇ. بېرىپ تۇرغاندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا مېنى نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭ ئورنىغا ئەمىسە مېنىڭكى ماشىنامنى سەندە گۆرۈۋدە تۇرۇپ تۇرسۇن. ئەگەر بۇ ماشىنىنىڭكى ئۆزىنى، مانا ئۇ مالنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىتتا بەرسەم، ئۇ چاغنىڭ ئۆزىدە ماشىنا ئېلىپ كېتىمەن ياكى بىر نەرسە ئېلىپ كېتىمەن. بولمىسىچۇ، يا ماشىنىنى شۇ چاغنىڭكى ئۆزىدە يا سەن ئېلىپ قالسا باھاسىغا، ئەگەر ئوشۇق بولسا ئانداق بولىدۇ، يا كەمكەن بولسا مۇنداق بولىدۇ، سەن ئاشۇنداق دەيدىغان گەپ. بۇ ئېلىم-بېرىمدىن ئىبارەت بولغان مۇئامىلىدىكى بۇ نېمە بۇ؟ ئۆلچەمچۇ مۇشۇ ئەمدى. مانا مۇشۇ شەكىلدە ئېنىق قىلساق، ئەمما ئۇ ئادەم قەرز بېرىپ، قەرز ئېلىپ، مۇشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە ئوتتۇرىدا مانا نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ھۆججەت قىپتۇ. ئۇ تېخى نېمە، ئۇ ياخشى. ھۆججەت قىلىپ ئىمزا قىلىپ قالغان بولسا، قۇرئانى كەرىمدە دېگەندەك، مانا نېمە دېدى قۇرئانى كەرىمدە؟ ئەگەر سىلەر سەپەردە بولغان بولساڭلار، مەزمۇندىكى ئايەت، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق قەرز ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا نېمە قىلسۇن؟ كاتىپ بولغان ئادەم ئوتتۇرىدا يېزىپ، مانا ئۇ بەردى، ئالدى دېگەن گەپنىڭ ئۆزى قانچە پۇل، قانچە نېمە قىلدى، ئۇنى قىلسۇن. ئەگەر ئۇ بولمىسا شۇ رەھن قويۇلىدىغان ئىشنى، فەرىھانۇ مەقبۇزە، ئۇ گۆرۈ قويىدىغان ئىشنىچۇ قىلسۇن دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا مۇئامىلە قىلىش كېرەك. ئەمدى مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا گۆرۈ قويۇشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. بۇنىڭدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ناھايىتى جىق مەنە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. ئەمدى بۇنىڭدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى ساھابىلىرى بىلەن نېمىشقا ئۇنداق قىلمايدۇ؟ نېمە ئۈچۈن يەھۇدىي بىلەن مۇشۇنداق گۆرۈ قويىدىغان بۇ ئىشنى قىلدى دېسە، ھەممىمىزگە مەلۇم. مانا يەھۇدىيلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نەگىلا بارسا، ئاساسەن شۇ ئىقتىسادىي مەنبەنىڭكى ئۈستىدە تۇرىدىكەن. تۇرغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ مەدىنەمنىڭكى ۋە ئەتراپىدىكى مۇشۇ ئىقتىساد مەسىلىسىدىكى تىجارەتنى ئاساسەن بۇلار قولدا تۇتۇپ تۇرغاندەكچە تۇرىدۇ ئەمدى. بەنى قاينۇقا دەيدىغان بىر قەبىلىسى بار، ئۇ يەردە بىر بازار بار ئەمدى. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ساھابىلىرى تۇرسا ئۇنى قىلمايدۇ؟ نېمە ئۈچۈن يەھۇدىيلار مۇئامىلە قىلىدۇ دېسە، ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى بىر پەيغەمبەر بولغاندىكىن، پەيغەمبەر دېگەن پۈتۈن ئۈممەتكە بولۇش بولماسلىقتىن ئىبارەت بولغان بۇ نېمىنى، ئۆلچەمنى بەكىتىپ بېرىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە دېمەكچى بولغىنى، مانا ئەھلى كىتاب، يەنى سېنىڭ دىنىڭدا بولمىغان بىر ئادەم بولۇپ قالغان بولسا، شۇ ئادەمنىڭكى ئۆزىدە تىجارەت ۋە ئۇنىڭدىن باشقا مۇئامىلە ئىش بولغان بولسا، قىلساڭلار ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. نېمە ئۇ دۇرۇس. ئەمما ساھابىلەر قىلسىمۇ بولاتتى. يا ساھابىنىڭكى ئۆزى، ياكى ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا يېڭى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بەلكىم مەدىنەمگە، مانا ساھابىنىڭ ئىچىدە يا ئۇنداق بىر قولىدا بىر مال يوق بولغان بولۇشى مۇمكىن. ئەمما يەھۇدىينىڭ ئىچىدىچۇ بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، بۇ ھېلىقى ساھابىنىڭ ئۆزى ئەگەر ئانداق قىلىپ قالسا، بۇ شەرئىي ھۆكۈم بولغاندىكىن، ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىشىنىپ، ۋاي، ئۇنداق قىلمىسام بولىدۇ، مەن ھېچقانداق نېمە قىلماي، ھەتتا بېرىۋاتىدىغان، مانا ئاشۇنداق نېمە بار، ھەتتا ئاتام، ئاپام ئۆزلىرىگە پىدا بولسۇن دەيدىغان شۇنداق بىر دەرىجىدە. مانا سىلىدىن، سىلى مانا پۈتۈن ئائىلەمدىن ھەممىدىن ياخشى كۆرىمەن دېگەن دەرىجىدە ئاشۇنداق ساھابىلەر ئىدى. ئانداق بولغاندىكىن بۇ بىر ھۆكۈمنى ئىجرا قىلىش ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كۆرسىتىش ئۈچۈن مانا بۇ ئۇنداق ئادەم بولمىغان، مانا مۇسۇلمان ئادەم بولمىغان يەھۇدىيلار بىلەن شۇ مۇئامىلە قىلغان. ھەم شۇنىڭدەك يەھۇدىينىڭ ئۆزى ھارام بىلەن مۇئامىلە قىلىدۇ. ئۇ چاغدا ھالال ھارامنى ئايرىمايدىغان گەپ. ئانداق بولغاندىكىن شۇ يەھۇدىينىڭكى ئۆزىدىن، مانا بۇ مۇسۇلمان بولمىغان كىشىنىڭكى ئۆزىدىن ئۇ دېگەن كەلگەن مالنىڭ ئۆزى بۇلاپ يېدىمۇ، رىبا بىلەن يېدىمۇ، ئۇ نېمە بىزگە مەلۇم. ئانداق بولغاندىكىن شۇنداق بولسىمۇ، لېكىن ئۇنىڭدىكىن ئۇ ئۆزى قىلغان بولسا، ئۇنىڭدىن ئالغاندىكى مالنىڭكى ئۆزىنى ئاشۇنداق مانا مۇئامىلە قىلىش ئارقىلىق، مانا تىجارەت ۋە ھاكازا قىلىش ئارقىلىق، مەسىلەن، ئېلىپ، مۇشۇنداق سېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ يەردە نېمە چىقىدۇ؟ بۇ يەردە دۇرۇس دېگەنلىكچۇ چىقىدۇ. ھەم شۇنىڭدەك بۇ يەردە ئەسلى تۈمى چاپان دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇرۇش قوراللىرىنىڭكى قاتارىدا، مۇھىم بولغان قوراللارنىڭ قاتارىدا نېمە قىلىنىدۇ؟ ئۇ قارىلىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھېلىقى قورالنىڭكى، يەنى ئۇرۇش ئەسلىھەلىرىكى، ئۇرۇش قوراللىرىنىڭكى ئۆزىنى غەيرىي مۇسۇلمان بىلەن بولغان مۇئامىلىدە قىلسىچۇ بولىدۇ دېگەنلىك بولدى. بۇ يەردە ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بۇ ئۇرۇش ۋاقتىنىڭكى ئۆزىدە، ئۇرۇش ۋاقتىنىڭكى ئۆزىدە، مانا بۇ مەيلى قانداق ھالەتتە بولسۇن ياكى باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ مۇسۇلمان بولمىغان ئادەملەرنىڭكى ئۆزىگە شۇ غەيرىي مۇسۇلمان بولغان كاپىرلارنىڭكى ئاشۇ دىنىنى ۋە ئۇلارنى كۈچلىنىپ كېتىدىغان بىر نەرسە قىلىش ئارقىلىق ئۇلارغا مۇئامىلە قىلىشقا بولمايدۇ دەيدۇ. مەسىلەن، ئۇلار قورال سېتىشقا بولمايدۇ. قورالنى ئاساسەن نېمىدىن ياسىغان بولسا، ئۇنىڭكى ماددىي نەرسىنى، مانا، ئۇ كاپىرلارغا سېتىپ، ئۇنىڭكى، مانا، ئىقتىساد، مۇسۇلمانلارغا زەرەر يەتكۈزىدىغان، مۇسۇلمانلارغا، مانا، قامال قىلىدىغان، مۇستەملىكە قىلىدىغان، مانا، بۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، بۇنداق تىجارەتنى، مانا، ئۇ كاپىرلارغا ياردەم قىلىش ئارقىلىق، مانا، قىلسا ئۇچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ يەھۇدىي بىلەن ئۇرۇش چاپاننىڭكى ئۆزىنى مۇئامىلە قىلىشتىكى ئۆزىدە، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ يەھۇدىيلار بىلەن كېلىشىم ئاساسى بولغان بولغاندىكىن، ھەم بۇ يەھۇدىي شەخسىي بىر ئادەم بولغاندىكىن، شۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى چوق قىلغان دەپ، بۇ يەردە بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى كۆرسىتىدۇ ئەمدى. شۇ ئەھلى كىتابلارغا، مەسىلەن، قورالنى سېتىش، قۇرئانى كەرىمنى سېتىش، مۇسھەپ، مانا مۇشتاق بىر نەرسىنى سېتىش، يەنە مۇسۇلمان بىر قۇلنىڭكى ئۆزىنى مانا كاپىرلارغا سېتىشقا بولمايدۇ. مانا بۇنى ئېنىق بىلىۋېلىش كېرەك. چۈنكى مۇسۇلمان ئادەمنىڭكى ئۆزى كاپىرنىڭ قولىغا چۈشۈپ قالغان ۋاقتى ئۆزىدە ئۇنى مانا خارلايدۇ، ئېزىدۇ، مۇشۇنداق كەمسىتىدۇ. چۈنكى ئۇنىڭكى قەلبىدە نېمە بار؟ ئىمان بار. ئىمان ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە تۇرۇشى كېرەك؟ ئالىي، مۇنداق جايدا تۇرۇشى كېرەك ئەمدى. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم. ۋاپات تاپتۇرۇلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ۋە ھالبۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۈمى چاپىنى گۆرۈگە قويۇلغۇچە ئىدى، يەھۇدىينىڭكى قېشىدا 30 سا ئارپىدىن دەيدۇ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر تۇرۇقلۇغۇن، بولۇپمۇ ئاخىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مانا ئەتراپىدىكى قەبىلە پەتھى قىلىنىپ، مانا ئەتراپتىن شۇنداق ئولجىلار كېلىۋاتقان بىر ۋاقىت. كېلىۋاتقان ۋاقىتنىڭكى ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئۆزىگە مۈلۈك قىلىۋالماستىن، بۇنى پۈتۈنلەي شۇ غەرب مىسكىنلەرنىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا مۇجاھىدلارنىڭكى ھەققى بولغان بولغاندىكىن، ئۇلارغا ھەممىنى ئىلەشتۈرۈپ ئاشتاقچۇ قىلىپ بەرگەن. قىلىپ بەرگەن بولغاندىكىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاساسەن ئۆزىنىڭكى بۇ دۇنيادا مۇشۇنداق مىسكىن ھالەتتە ئۆتۈشنى تەرجىھچۇ قىلغان. تەرجىھ قىلىپ، بۇنى مانا يەھۇدىيلار بەك ھېلىقى نېمە، قارا چاپلايدىغان، بۆھتان چاپلايدىغان ئاشۇنداق بىر ئادەملەر بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەتتا ۋاپات بولۇپ كەتكەن ۋاقتى ئۆزىدە، مانا ھېچقانداق بىر دۇنيا، بۇنداق بىر نەرسىنى مانا تەلەپ قىلماستىن، بۇ قانداق قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا ئاشۇ بىر دانە تۈمى چاپىنىنىڭ ئورنىغا مانا 30 سا. 30 سادىن ئىبارەت بولغان، يەنى 100 كىلو، مەسىلەن، ئەتراپىدا، يۈز نەچچە كىلو دەيلى، ئارپىنى گۆرۈگە قويۇپ، ئاشتاقچۇ نېمە قىلىپ كەتكەن، ۋاپاتچۇ بولۇپ كەتكەن. ۋاپات بولغاندا مۇشتاق قىلغانتى. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دۇنياغا ئانچە بەك قىزىقمايدىغانلىقىنىڭكى بىر نېمىسى ئۇ، ئىسپاتى. يەنى دېمەك، يەنە يەھۇدىيلار بىلەن يەنە شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا گۆرۈگە قويسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاخىرقى ئۆمرىنىڭكى ئۆزىدە، مانا بەنى نەزىر ۋە ئۇنىڭدىن باشقا بەنى قاينۇقانىڭكى ئۆزىنى شۇ يەردە مەدىنەدە سۈرگۈن قىلغان. سۈرگۈن قىلىش ئارقىلىق بۇلارنىڭكى ئۆزىنى خەيبەرگە ۋە ئۇنىڭدىن باشقا جايغا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە سۈرگۈن يوقىۋاتقان. قارىغان چاغنىڭ ئۆزىدە، بىرەر ئىككى مىسال يەھۇدىينىڭكى قېلىپ قالغان بولۇشىچۇ مۇمكىن ئەمدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا زەھر، يەنى تۆگە، يەنى مىنىش، مىنىدىغان نەرسە. مانا تۆگە مىنىلىدۇ، ئۆزىنىڭكى نەپەقىسى بىلەن قاچانكى بولسا بۇ زەھر نېمە بولسا گۆرۈگە قويۇلغۇچى بولغان بولسا. مانا زەھر دەيدۇ، زەھر دېگەن ئاساسەن، بىر نەرسە، مىنسە يا بىر نەرسە ئاتسا ناھايىتى بەك، كۆتۈرەلەيدىغان بۇنداق بىر ھايۋاننىڭكى، يەنى ئۇلاغ قارنىڭكى ئۆزىنى زەھر دەپ ئاتايدۇ، زەھر دەپ ئاتايدۇ. يەنى بۇ يەردە ئاساسەن نېمە دېمەكچى؟ تۆگە دېمەكچى. ئەمدى بۇ يەردە تۆگىنىڭكى ئۆزىنى بىر ئادەم يەنە بىر ئادەمنى قەرز ئېلىش ئۈچۈن بىر گۆرۈگە قويۇپتۇ. گۆرۈگە قويغان بولسا، ئۇ چاغدا گۆرۈگە قويۇلغان نەرسىنىڭكى ئۆزى، مەسىلەن، يەپ ئىچىدىكەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنىڭغا يەپ ئىچىدىغان ھەلەپ، بىر نەرسە كېرەكنىچۇ بەرمىسە بولمايدۇ، سۇغارمىسا بولمايدىغان گەپ. ئانداق بولغاندىكىن، بۇ گۆرۈگە ئالغان ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭغا قانچىلىك نەرسە، مەسىلەن، يەم-خەشەك، ئوت-ياش بىر نەرسە بەرگەن بولسا، شۇنىڭكى قاتارىدا ئۇ ئادەم مانا ئۇنىڭغا مىنىپ، ئۇنداق ئىشلەتسە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ۋە سۈتنىڭكى دەر دەيدۇ، دەررە يەدۇررۇ دەر دېگەن، بۇ ناھايىتى ياخشى، يەنى قۇژۇلۇپ تۇرىدىغان، مۇشۇنداق نېمە دېگەن گەپ، ھايۋان دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ھايۋاننىڭ، يەنى قۇژۇلۇپ تۇرىدىغان بىر تۆگە ياكى كالا ياكى بولمايدۇ قوي، مۇشۇنداق بىر ھايۋاننىڭكى سۈتى ئىچىلىدۇ. بۇ يەنى ھايۋاننى، سۈتنى ئۆزىنىڭكى نەپەقىسى بىلەن. ئۆزىگە ئاشۇ ھايۋاننىڭكى ئۆزىگە قانچىلىك مانا ئۇ ئادەم خەجلەپ، ئوت-ياش، مۇشۇ خەشەك، يەم-خەشەك بىر نەرسە بەردى. مانا شۇنىڭكى مىقدارىدا ئۇنىڭ سۈتىنى ئىچسەك بولىدۇ، قاچانكى مانا بۇ ھايۋان مانا گۆرۈ قويۇلغۇچى بولغان بولسا. مانا گۆرۈ قويۇلغۇچى بولغان بولسا، ئۇنىڭكى قانچىلىك نېمە بەردۇق، ئۇنى ھېسابلاپ، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇنىڭكى ھايۋاننىڭ سۈتىنى سېغىپ، ئاندىن كېيىن ئىچىپ مۇشۇنداق قىلسىچۇ، ئۇچۇ بولىدۇ دەيدۇ. وعلى الذي يركب ويشرب النفقة. ۋە ئانداق بىر كىشىكى ئۈستىگە باردۇر. خەبىرى مۇقەددەم. مانا مىنىدۇ ۋە ئىچىدۇ. مىنگەن ۋە ئىچكەن ئادەمنىڭ ئۈستىگە باردۇر نەپەقىسى بار. دېدى، دەيدۇ. ئەمدى بىر ئادەم بىر جانلىق ھايۋاننىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، مىنىپتۇ، ئىچىپ، نېمە، ئۇ ئادەم ئاشۇنداق مىنىپتۇ، ئىچىپتۇ، ئۇنى سۇغۇرۇپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسى ئىش ھەققى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پۇلنىڭ قاتارىدا بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئۇ ئادەمنىڭكى ئاشۇ مىنسە، ئىچىپ قالسا، ئۇ ئادەم قوي بولامدۇ، مەسىلەن، كالا بولامدۇ، مەسىلەن، ئات بولامدۇ يا تۆگە بولامدۇ، ئاشۇنىڭ نەرسىنىڭكى ئۆزى ئىچىپ قالغان ۋاقىت ئۆزىدە، مانا ئۇ ئادەم نېمە قىلىش كېرەك؟ ئۇ مەن مالنىڭكى ئەسلى كىمنىكى نېمىسىدە، گۆرۈ قويغان ئادەمنىڭكى. گۆرۈ قويغان ئادەم بولغان شۇ قىلىدۇ دېمەستىن، ئا ئادەم ئانى پايدىلانغاندىن كېيىن، پايدىلانغاندىكى قارشىسىدا ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ يېمەك، ئىچمەك، سۇغۇرۇش ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى بېقىش دېگەن، ئاشۇ گۆرۈگە ئالغان ئادەمنىڭ گەدىنىگىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ جانلىق، ئۇنى يېمىسە بولمايدىغان نەرسە بولسا ئاشتاق بولىدۇ. ئەمما ئۇنداق بولمىغان نەرسە بولسا، مەسىلەن، ئۆي بوپتۇ، مەسىلەن، ماشىنا بوپتۇ ياكى بىر نەرسە كېرەك بولغان بولسا، ياكى ئالتۇن، كۈمۈش بولغان بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ گۆرۈگە قويغان نەرسە ئۇ نېمىسىمۇ، ئىشلىمىسىمۇ ئۇ نەرسە نېمە قىلىۋېرىدۇ؟ تۇرۇۋېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئىشلىتىشكىچە بولمايدۇ ئەمدى. ئامانەت شەكلىدە ئاۋۇ گۆرۈگە ئالغان ئادەمنىڭ قولىدا تۇتۇپ تۇرىدىغان گەپ. ئىككىنچى پەسىل. سەئىد ئىبنى مۇسەييەب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مانا، لا يغلق الرهن الرهن من صاحب الذي رهنه له غنمه وعليه غرمه دېدى. مانا تاقىمايدۇ، توسمايدۇ. مانا گۆرۈ قويغان، گۆرۈ قويۇش، گۆرۈ قويۇلغان مالنى نېمە قىلمايدۇ؟ توسمايدۇ. نېمىدى؟ مانا شۇ گۆرۈ قويغان مالنىڭكى ئىگىسىدىكى گۆرۈ قويدى، ئۇ نېمە؟ ئىگىسى. مانا گۆرۈ قويغان بولسا، شۇ گۆرۈ قويغان ئاشۇ ئادەمنىڭكى ساھىبى بولغان ئاشۇ ئادەمدىن، مانا گۆرۈ قويۇلغان مالنىڭكى ئۆزى، مانا ئەسلى ئىگىسىدىن، مانا ئۇ گۆرۈ قويۇلغان ئاشۇ مالنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى مانا ئىلكىدىن توسىدىغان بىر ئىشچۇ يوق. ئانداق بولغاندىكىن، مانا بىر ئادەم بىر نەرسە گۆرۈ قويغان بولسا، مانا ئا گۆرۈ قويغان ئا مالنىڭكى ئۆزى، ئا گۆرۈ قويغۇچىنىڭ ئەسلى مۈلكى ئۇ. ئا گۆرۈگە ئالغان ئادەمنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئادەمنىڭكى قولىدا ئامانەت بولىدۇ. ئانداق بولغاندىكىن، ئامانەت بولغاندىكىن، ما ھەدىسنىڭكى دېيىشىچە، ئانداق بولغاندىكىن، بۇ گۆرۈ قويۇلغان ئا مالنىڭكى ئەسلى ئىگىسى، مانا ئىگىسىنىڭكى مەنپەئەت ئېلىشىدا، ئا گۆرۈ قويدى. ئەمدى ئا ئادەمنىڭ قولى قويۇۋاتقاندىكىن، مەن ئۇنىڭدىن مەنپەئەت ئېلىپ، ئۇنداق قىلسام بولمايدۇ دەيدىغان ئىشچۇ يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئا گۆرۈگە ئالغان ئادەمنىڭ ئۆزى ئەگەر ماقۇل دەپ قالسا، ئۇنى ئەكىرىپ ئىشلىتىپ، يەنە ئاشۇنداق قىلسىچۇ بولىدۇ. له غنمه وعليه غرمه. مانا شۇ گۆرۈگە قويغان ئادەم ئۈچۈن باردۇر، ئۇنىڭكى مەنپەئەتى بار. يەنى ئۇنىڭكى مەنپەئەت ئالسىچۇ بولىدۇ. غۇنم دېگەن نېمە ئۇ؟ غەنىيمەت. يەنى شۇ گۆرۈگە قويغان ئاش مالنىڭكى ئۆزىنى مەنپەئەت ئالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگىچۇ گۆرۈگە قويغان، يەنى ساھىبكىچۇ بولىدۇ. وعليه غرمه. يەنە شۇ گۆرۈگە قويغان، شۇ ئىگىسى بولغان ئادەمنىڭ گەدىنىگە باردۇر. شۇ گۆرۈگە قويۇلغان مالنىڭكى نېمىسى بار؟ چىقىمى بار. يەنى غۇرم، يەنى غۇرۇم دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى غەرەم دېگەن قەرز دېگەن گەپ بولىدۇ، خاراج. يەنى شۇ مالنىڭكى پۈتۈن چىقىملىرىنىڭكى ھەممىسى يەنى كىمنىڭ قاتارىغا، كىمگە بولىدۇ؟ ئاشۇ مالنىڭكى ئەسلى ئىگىسى بولغان ئاشۇ ئادەمگىچۇ بولىدۇ. ئەمما ھېلىقى گۆرۈگە ئالغان ئادەمنىڭ قولىدا نېمە ئۇ ئامانەت شەكلىدە بولۇپ تۇرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا ئادەم چېقىلالمايدۇ. ئەمما ئۇ مالنىڭكى ئۆزى يېمىسە، ئىچمىسە، مەسىلەن، جانلىق بىر نەرسە بولغان بولسا، ئۇنىڭغا قارىتا ئۇ ئادەم مانا شۇنداق يەم-خەشەك، مۇشۇنداق يېمەك-ئىچمەك، مۇشۇنداق ھەلەپ دېگەنلىدەك، سۇغۇرۇش دېگەنلىدەك بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بېرىپ، ئۇنىڭ قارشىلىقىدا ئاندىن كېيىن ئامانەت بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانچىلىك ئىشلەتكەن بولسا، شۇنى ھېسابلاپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئا ئادەمنى ئا نەرسىنى ئىشلەتسىچۇ بولىدۇ. بولمىسا، بۇنىڭدىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئۇ ئامانەت قويۇلغان نەرسىنىڭكى ئۆزىنى ئىشلىتىشكىچۇ بولمايدۇ. ئەمما ئىشلىتىش جەھەتتە، مەسىلەن، ئاشۇنداق جانلىق بولمىغان بولسىمۇ، ئەگەر ئامانەت قويغان ئادەمگە نىسبەتەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئامانەت تۇتۇپ تۇرىدۇ. ما ئامانەت دېگەن، ھېلىقى بىز مانى باشقا بىر شەكىلدە ئاتايمىز بۇنى. بىز گۆرۈگە قويۇلغان دېگەن گەپ. گۆرۈگە قويۇلغان مال باشقا بولىدۇ، ئامانەت باشقا بولىدۇ. گۆرۈگە قويۇلغان ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىگە، ئەگەر ئا ئادەمگە دەپ، مەن مۇشۇنداق يەپ ئىچىپ قايدىغان، مەسىلەن، ماشىنىدەك، ئۆيدەك بىر نەرسە دەيلى. مانا مۇشۇ نەرسىنى ئۆزىدىن سوراپ، مەن ئىشلەتسەم بولامدۇ دەپ قالسا، ئا ئادەم ماقۇل دەپ قالسا، ئۇ چاغدا ئىشلىتىشكە بولىدۇ. ئەمما ئۇنداق قىلمايدىغان بىر نەرسە بولغان بولسا، يەپ ئىچمەيدىغان جانلىق نەرسە بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، ئا ئادەمنى رۇخسىتىسىز گۆرۈگە قويغان ئۇ نەرسە ئىشلىتىشكىچۇ بولمايدۇ. يەنە رىۋايەت قىلىندى، يۇقىرىقى ھەدىستىكى ئوخشىشىنى ياكى ئۇنىڭ مەنىسىنىڭ ئوخشىشىنى نېمە قىلىندى؟ رىۋايەتچۇ قىلىندى. كىمدىن؟ كىم مۇخالىپ كەلمەيدۇ. بۇ ئوخشىشى، بۇ ئاشۇ مەنىسىگە شۇ مۇسەييىبتىن. مانا سەئىد مۇسەييىبتىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ئوخشىشى يا مەنىسىنىڭ ئوخشىشى، ئۇ نېمە قىلمايدۇ؟ ئەبۇ ھۇرەيرىدىن مۇتتەسىل بولغان ھالەتتە. ئەبۇ ھۇرەيرىدىن مۇتتەسىل بولغان ھالەتتە بىر ھەدىس رىۋايەت قىلىنغان. مانا بۇ ھەدىسنىڭكى ئوخشىشى ياكى مانا ئاشۇ سەئىد مۇسەييەبنىڭكى ھەدىسىگە ئوخشاش، مەنىسىگە ئوخشايدۇ. ئوخشىغاندىكىن بۇ ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلغان مۇتتەسىل ھەدىس. ماۋۇ سەئىد مۇسەييەب نېمە ئۇ ھەدىس قىلغان رىۋايەت بۇ مۇرسەل. چۈنكى سەئىد مۇسەييەب دېگەن ئۇ تابىئىن. ئۇ ساھابىنى كۆرگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرمىگەن. ئانداق بولغاندىكىن ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى مەنىسى ياكى ئۇنىڭكى ئوخشىشى سەئىد مۇسەييەب رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىغا مانا نېمە قىلمايدۇ؟ مۇخالىپچۇ بولمايدۇ. ھەممىسى نېمە؟ ئۇ مەنىسى بىر-بىرسىنى نېمە قىلىدۇ؟ تولۇقلايدۇ دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مىكيال ئۆلچەيدىغان ئۆلچەش مانا ئالەتلىرىنىڭكى ئۆزى ئەھلى مەدىنىنىڭكى نېمىدۇر؟ ئۆلچىمى ھېسابتۇر. جىڭ تارازا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، جىڭ تارازا ئەھلى مەككىنىڭكى نېمىسىدۇر؟ تارازىدۇر. بۇنى نېمە قىلىمىز؟ ھېسابلايمىز دەيدۇ. ئەمدى كەمچەل كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بىر قانچە كەمچەن بار. بۇ چاغنىڭ ئۆزىدە شەرقتە، مانا شىمال تەرەپتە بىزەنتىي، يەنى مۇشۇ ئەھلى نېمە، ناسارالار ئۇلار مۇستەملىكە قىلغان يەر. مۇشۇ شام، مۇشۇ پەلەستىن قاتارلىقلار ئۇلارنىڭ مۇستەملىكىسىدە. ما ئىراقنىڭكى ئۆزى بۇ پارسلارنىڭكى قولىدا. ئەمدى يەمەننىڭ ئۆزىمۇ يەنە پارسنىڭكى قولىدا. پەقەت ئەرەب يېرىم ئارىلىدىن بولغان بۇ رايوننىڭكى ئۆزى كىچىككىنە، يەنى ھازىرقى سەئۇدى ئەرەبىستاندەك بىر يەرنىڭ ئورنى، پەقەت ئۆزى ئايرىم قەبىلە شەكلىدە ياشاۋاتقان بىر يەر. ئۇنداق بولغاندىكىن بۇ چاغنىڭكى ئۆزىدە ھەر يەرنىڭكى ئۆز ئالدىغا توغرۇلۇق بىر جىڭ ۋە كەمچەنلىرىچۇ بارتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە مۇشۇ شەرئىي مەسىلىنىڭكى ئۆزىدە بىر تەرەپ قىلىشتا ئەھلى مەدىنىنىڭكى كەمچەننى ئاساس قىلىمىز. ھەر قانداق بىر نەرسىدە ئەھلى مەككىنىڭكى جىڭ كەلگەن ۋاقىت ئۆزىدە، تارازا كەلگەن ۋاقىت ئۆزىدە ئەھلى مەككىنىڭكىنى نېمە قىلىمىز؟ ھېسابلايمىز. چۈنكى مەدىنە خەلقىنىڭكى ئۆزى دېھقان. مانا يېزا ئىگىلىك ئىشى بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇلار شۇغۇللىنىدۇ. ما مەككە خەلقىنىڭكى ئۆزى ئاساسەن تىجارەت بىلەن شۇغۇللىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلار ئۇنىچۇ بەك بىلىدۇ. مەدىنە خەلقى بۇ نېمىنى بەك بىلىدۇ؟ كەمچەنلەشتىن ئىبارەت بولغان، مانا بۇ نەرسىنىچۇ بەك بىلىدۇ دېمەكچى. مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، مانا ئاساسەن بۇ كەمچەنلەشتىن ئىبارەت بولغان ھازىرقى، مەسىلەن، بىز كىچىكلەرنىڭ ۋاي شىڭ، ۋاي چارەك دەيدىغان ئاشتا بىر نېمە بار، ئادەت بارتى. ئەنە بىر چارەك بىلەن بىر شىڭنىڭكى بىر رايون بىلەن يەنە بىر رايوننىڭكى بەزى نېمە قىلمايتتى، ئوخشىمايتتى. بەزىلەرنىڭكى 25 كىلو، بەزىلەرنىڭ 15 كىلو، 10 كىلو، مۇشۇنداق ئوخشىمايدىغان بىزنىڭ رايونلىرىمىزدا ئاشۇنداق بىر ھالەتچۇ بارتى. ھازىر ئەمدى بۇلار ئومۇميۈزلۈك ھازىر بۇ ئەمەلدىن قالغاندەك بولۇپ، ھازىر كەمچەل دېگەن نەرسىنى ئۇنى قىلمايدىغان، ھەممە نەرسىنىڭكى ئۆزى كىلو بىلەن مۇشۇنداق ھېسابلايدىغان، تارازىلاپ تارتىپ قىلىدىغان ئىشچۇ ئەۋج ئېلىپ كەتتى ئەمدى. مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا كەمچەل ۋە تارازىنىڭكى ئىگىلىرىغا شۇنداق دېدى. يەنى كەمچەللەپ ساتىدىغان، كىلولاپ ساتىدىغان، مانا مۇئامىلە قىلىدىغان كىشىلەرگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدىكى، ئىننەكۇم قەد ۋۇللىتۇم ئەمرەينى. جەزمەن سىلەر ئىككى ئىشقا نېمە قىلىندىڭلار، ئىگە قىلىندىڭلار. يەنى ئىككى دانە ئىشقا سىلىچۇ مەسئۇل. ئاللا تائالا سىلىگىچۇ مۇشۇ ئىشنى، مانا ئاشۇ جىڭلاپ ساتىدىغان، مۇشۇ كەمچەللەپ ساتىدىغان، ئالىدىغان مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى سىلىگىچۇ تاپشۇردى، بىر مۇنچە ئادەمنىڭكى ئىچىدىن. مانا بۇ بىر ئادەمنىڭكى تىجارەتچى بولۇشى، ياكى بولماي دېھقان بولۇشى، يا چارۋىچى بولۇشى، ياكى يايلاق، مانا بۇنىڭدىن ئىبارەت بولغان بۇ ھېلىقى چارۋىچى بولۇشنىڭكى ئۆزى، بۇ ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى قىلىدىغان شۇ ئىشنى قىلىمەن دەيدىغان ئاش ئىشنىڭكى ئۆزى ئاللا ئۇ ئادەمنىڭكى قەلبىگە نېمە قىلىدۇ؟ ئىلھام قىلىپچۇ سالىدۇ. ھەممە ئادەم ئۆزى قىلغان ئىشنى ئۆزى ئۆزەمنىڭكى ياخشى دەيدۇ. دېھقان ئۆزەمنىڭكى ئوبدانتى دەيدۇ، تىجارەتچى مېنىڭكى ياخشى دەيدۇ. چارۋىچى مېنىڭكى مېلىم، بۇ ئىشىم ياخشى دەيدۇ. مەسىلەن، باغۋەن مېنىڭكى باغ ئىشىم ياخشى دەيدۇ. ئەمما بۇنىڭغا قارىتا بىر ئىش ياخشى دەپ ھەممە ئادەمنىڭ كاللىسى بولۇپ قالسا، قالغان ئىشنى قانداق قىلىدۇ؟ يەنى دېمەك، بۇ يەردە كىمنىڭكى ياخشى كۆرۈش، كىمنى قانداق قىلىشنىڭكى ئۆزى، ھەممە ئادەم ئۆزىنىڭ ئىختىيارى بولسىمۇ، لېكىن ئاساسىي ماھىيەتتە ئۇنى ياخشى كۆرۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىگە قىلىدۇ. شۇنىڭدەك، مانا بۇ ھەدىستە دېگىنى، مانا سىلىگە تىجارەتچىلەرگە قارىتىلغان گەپ. مانا تىجارەتچىلەرنىڭكى ئۆزى ئېلىم سېتىم ئىشىنىڭكى تىجارەتتە، مانا جىڭلاپ ياكى ئۇنى كەمچەللەپ سېتىشتىن ئىبارەت بولغان ئىككى خىل نەرسىنى شۇ قوللىنىدۇ. قوللانغاندىن كېيىن مانا ۋۇللىتۇ دېگەن پېئلى مەجھۇل. يەنى پېئلى مەجھۇل بولغاندىن كېيىن ئۇنىڭكى پائىلى كىم ئۇ؟ ئىگە قىلدى، ئىگە قىلغان كىشى كىم ئۇ؟ ئاللا. ئۇنداق بولغاندىن كېيىن سىلىگە ئىككى دانە ئىشنىچۇ ئاللا نېمە قىلدى؟ ئىگە قىلىپ مۇشۇنداق تارازى بىلەن مۇشۇنداق كەمچەللەپ قىلىدىغان ئىشنى قىلدى. مانا ھېلىقى بولۇپ كەتتى. مانا شۇ ئىككى ئىشنىڭكى ئۆزىدە مانا سىلىنىڭكى ئالدىڭىزدىكى مانا ئۈممەتلەر نېمە بولۇپ كەتتى؟ ئاشۇ ئىككى ئىشنىڭكى سەۋەبىدىن ھېلىقىچۇ بولۇپ كەتتى. بۇ ئادەتتىكىچۇ ئىش ئەمەس. سىلىنىڭكى كىلولاپ، سىلىنىڭكى مۇشۇنداق كەمچەللەپ ساتىدىغان تىجارەت ئىشلارنىڭكى ئۆزى، بۇ سىلىگە نىسبەتەن ئادەتتىكىچۇ ئىش ئەمەس. مانا سىلىدىن ئىلگەر ئۆتۈپ كەتكەن، مانا بىر قانچە ئۈممەتلەر، مەسىلەن، ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان ئىككى چوڭ پەيغەمبەرنىڭكى ئۈممىتى مۇشۇ نېمىدە تارازىنى توغرا قىلمىغانلىقى ئۈچۈن، مۇشۇ كەمچەللەشنى توغرا قىلماي، ئاشۇ ئۆزى ئالغان ۋاقتى تولۇق ئېلىپ، خەق ھېساب بەرگەن ۋاقتى كەمچىل قىلىشتىن ئىبارەت بولغان جىڭنى مۇشۇنداق كەم بېرىش، ناچار بېرىش، ئالداشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ سەۋەبتىن ئاللا تائالا ئۇنى نېمە قىلىۋاتقان، ھېلىقىچۇ قىلىۋاتقان. ئانداق بولغاندىن كېيىن سىلىنىڭكى بۇ تىجارەت قىلىمەن دەيدىغان ئىشىڭلار ئادەتتىكى ئىش ئەمەس. مەن پۇل تېپىپ بارسام بولىدۇ. مەن بىرنى ئىككى، تۆتنى سەككىز قىلىۋالسام بولىدۇ. جىڭ مەيلى ئېگىز بولامدۇ، مەيلى كام بېرىمەنمۇ، ئوشۇق بېرىمەنمۇ، ئۇ چاغدا ئالدايمەنمۇ، مەن قىلىۋالسام بولىدۇ، مېنىڭكى باشقا ئادەمگە ئالاقىسى يوق دېيىشكە بولمايدۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا شۇ رايون، شۇ جەمئىيەتتە مانا ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئاللا تائالا قانداق قىلىدۇ؟ ئاش مەلۇم دەرىجىدىكى ئەسكىلىك قىلغان ئادەمنىڭكى سەۋەبىدىن قالغان ئادەم ھەممىنى نېمە قىلىدۇ؟ ۋەيران قىلىدۇ. قالغان ھەممىنى ھېلىق قىلىدۇ. بۇ ئاللانىڭ نېمىسى ئۇ؟ قانۇنىيىتى. ئۇ ئۇنداق قىلسا مەيلى، مېنىڭ كارىم يوق دەيدىغان ئىش يوق. ھەممىسى نېمە؟ بىر-بىرسىگە تۇتاش. ئۈچىنچى پەسىل. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى، مانا ئالدىن ئالا ئۇ ئادەم، مانا پۇلنى بەرگەن بولسا، بىردە بىر شەيئىدە. بىردە بىر شەيئىدە ئۇ ئادەم پۇلنى نېمە قىپتۇ؟ سەلەم قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا سەلەم قىپتۇ. مانا سەلەم قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلسۇن؟ قايتىمۇ ئىشلەتمىسۇن، مانا سەرپ قىلمىسۇن، ئۇ ئادەم شۇ، مانا ئاش نەرسىنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى غەيرىگە، شۇنىڭكى ئالدىدىكى قەبزە قىلغاي ئۇ ئادەم ئۇنى. مانا ئاش نەرسىنى تاپشۇرۇۋېلىشتىن بۇرۇن، ئاشۇ بىر نەرسە سەلەپ قىلىپ، ئاشۇنداق قىلىپ، ما نەرسىنى، مەسىلەن، 20 كوي بېرەي، مەسىلەن، پالان ئايدا مانداقچۇ بەرسە قوناقنى يا بۇغداينى يا باشقا نەرسىنى دەپ قالغان بولسا، شۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئا ئادەم، مانا ئا ھېلىقى ھېلىقى گۆرۈگە ئاشۇ سالام قىلىپ ئالغان ئادەمنىڭ ئۆزى، ئاشۇ پۇلنىڭكى ئۆزىنى ئا ئادەمگە تاپشۇرۇپ قىلىپ بېرىشتىن بۇرۇن ئانى پۇلنى ئاپىرىپ، مانا مانى ئانىغا ئاپىرىپ، ئۇنىڭغىچۇ ئىشلەتسىچۇ بولمايدۇ. ھەم ئا ئادەمنىڭكى ئۆزى، مانا، مەسىلەن، بۇغداينى ئالدىم، مەسىلەن، 6-ئايدا بەرسە پۇل ماۋۇ. ياكى بولمايدۇ، 7-ئايدا بەرسە پۇل ماۋۇ. يا كېلەر يىل بەرسە ماۋۇ دەپ، يا 2 ئايدىن، يا 5-ئاينىڭ پالانى كۈنى بەرسىلە مانچىلىك مىقدار ھەممىنى دېيىشىپ، مانا مەن بۇنى ئالدىم دەپ ئولتۇرۇپ، بۇ ئادەم ئا نەرسىنى تاپشۇرۇۋالماستىن بۇرۇن، يەنى 7-ئاينىڭ پالانى كۈنى، يا پالانىنىڭ مانچە كۈنى مانا ماڭا بېرىدۇ. بەرگەندىن كېيىن دەپ ئۇ كۆڭلىدە ئاپىرىپ ئىككىنچى بىر ئادەمگە ساتىدىغان ئىشنىچۇ قىلمىسۇن دەيدۇ. چۈنكى نېمە؟ چۈنكى ئا ئادەمنىڭكى ئۆزى ئا نەرسە بۇرۇتۇپ ئاشتاق قىلسىمۇ، لېكىن ئۇ ئادەم رەسمىي تاپشۇرۇۋالمىدى. تاپشۇرۇۋالمىغاندىن كېيىن بۇ تاپشۇرۇش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى رەسمىي قولىغا ئۆتىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلسا بولىدۇ؟ ساتسىچۇ بولىدۇ، ئىشلەتسىچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇنداق بىر ئىش يوق دېگىلىچۇ بولمايدۇ. مەن پالان ئادەمگە پالان مالنى بۇرۇتقانتىم. ئانداق بولغاندىن كېيىن بۇ پال يولدا كېلىۋاتىدۇ. يا قىلىپ بېرىدۇ. دەپ ئادەم يا مۇنداق دېيىشىپ، باشقا ئادەم بىلەن دېيىشىپ، مالنىڭ كېيىن ئۆزى كەلمەي تۇرۇپ، تاپشۇرۇۋالماي تۇرۇپ، ئاپىرىپ ساتىدىغان ئىشنىڭكى ئۆزى ناھايىتى نېمە ئۇ جىق بولۇپ كەتتى. بۇنىڭدا پەقەت بۇنىڭكى بولمايدۇ دېيىشنىڭكى ئۆزى ھەم ساتقۇچى، ھەم سېتىۋالغۇچىنىڭكى ھەر ئىككىلىسىكى نېمىسى ئورتاق مەنپەئەتىنى قوغداش. بۇ ئەمدى بولمايدۇ دېگەن. چۈنكى ئۇ ئادەم ئاپىرىپ، تېخى ئۇ قولى تاپشۇرۇۋالمىغان نەرسىنى ئاپىرىپ، يوق نەرسىنى ئاپىرىپ، ئىككىنچى بىر ئادەمگە ساتسا، تاسادىپىي ئۇ مالنىڭكى ئۆزى، مەسىلەن، دېگەندەك چىقمىسا ياكى بولمايدۇ، ئۇ مانا يولنىڭ خەتىرى بار، ياكى بولمايدۇ، يوقاپ كەتسە يا ئوت كەتسە يا تەبىئىي ئاپەت ئاشتاق بولۇپ كەتسە قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئۇ چاغ ئۆزى ئۇ ساتتىم دەيدۇ، بىلمە دەيدۇ، مۇشۇنداق قىلىپ ئوتتۇرىدا جېدەل ماجىرا چىقىدىغان گەپ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. بابۇل ئىھتىكارى. بۇ ئىھتىكار قىلىۋېلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى مونوپول قىلىۋېلىش، بېسىۋېلىش. مانا يېمەك-ئىچمەكنىڭكى ئۆزىنى كىشىلەرگە، ھەم، يەنى بەزى ئۆلىمالار يېمەك-ئىچمەككە ئەمەس، باشقا نەرسىگە ھەم ئام دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مانا بىر نەرسە بېسىۋېلىش. خەقنىڭكى ئېھتىياجى تۇرۇقلۇغۇن، ئاشۇ بازارنى مونوپول قىلىۋالىمەن، بۇنىڭكى باھاسىنى تېخىمۇ ئاشۇرۇپ مۇشۇنداق ساتىمەن دەپ، ئاشۇ ماللارنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزى زۆرۈر ئېھتىياج بولسىمۇ كىشىلەرنىڭكى ئۇ نېمە قىلىۋېلىش، ئۇنى مونوپول قىلىپ بېسىۋېلىش. مانا بۇ توغرۇلۇق بېسىۋالسا، ئاچاڭنىڭكى ئۆزىدە، ئۇچاڭ ئۆزى بولامدۇ، بولمامدۇ؟ ئەگەر بولمايدىغان بولسا، بۇنىڭكى گۇناھى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بولغان ھەدىسلىرىچۇ بار بۇ بابتا دەيدۇ. ئەمدى ئىھتەكەرە يەھتەكىر ئىھتىكار دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھازىرقى دەۋرىمىزدىكى ئۆزىدە مانا بېسىۋېلىش. شۇ بازاردا مېڭىۋاتقان نەرسىنىڭكى ئۆزىنى ھەم كىشىلەرنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئېھتىياجى بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، مانا بۇنى تېخىمۇ باھاسىنى ئۆرلىتىش مەقسىتىنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىلىش، ئۇنى بېسىۋېلىش. مانا بېسىۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ بېسىۋالغان ۋاقىتى تېخىمۇ ئۇ بازارغا تەسىر قىلغان گەپ. تەسىر قىلىپ، ئۇ بازاردا خەقنىڭ ئېھتىياجى بولغان يوق. يوق بولغاندىكىن بۇ سەۋەبتىن باھاسى ئۆسۈپ كېتىدۇ. مانا شۇ ئارقىلىق قان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق تىجارەتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەلئۇن. ئۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئۇ مالنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۆزىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئەرزان ۋاقىتتا ئېلىپتۇ. ئالغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئېلىشى بىلەن ئۇ نەرسە تەسىر قىلمايدىكەن. ھەم شۇنداق بىر ئادەت باركەن. ئانداق بولغاندىكىن بۇ مالنىڭكى ئۆزىنى مانا ئەرزان ۋاقىتتا ئېلىپ، بازاردا ئۆرلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاپىرىپ سېتىپ، بۇنداق بىر تىجارەت قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما ئۇ نەرسىنى ئاپىرىپ، شۇ ئېقىۋاتقان، شۇ ئېھتىياج بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا تېخىمۇ بۇنى ئۆرلىتىمەن دەپ ئاپىرىپ، بۇنى بازارغا تەسىر قىلىدىغان بىر ئىش باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ مانا دۇرۇسچۇ بولمايدۇ. بىرىنچى پەسىل. مەمەر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇلۇغ مەمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى مونوپول قىلىۋالغان بولسا، ئۇ ئادەم بىر يېمەك-ئىچمەك ياكى خەقنىڭ ئېھتىياجى بولغان، ئاساس ئېھتىياجى بولغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىپتۇ ئۇ ئادەم؟ مانا مونوپول قىلىۋەپتۇ، بېسىۋەپتۇ. ساتقىلى ئۇنىماي. شۇ باھا ئۆرلىگەن ۋاقىت ساتىمەن دەپ ئاشتاق قالغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى گۇناھكاردۇر. ئىسلام دىنىمىزدا خاتا ئىش قىلغان ئادەمدۇر. بۇ ئىسلام دىنىمىزدا بۇ ئادەم مانا ئاسىي بولغان ئادەمدۇر. بۇ ئادەم گۇناھكار ئادەمدۇر، دېدى، دەيدۇ ئەمدى. بىز ئۇزاق قالماي ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ بىر ھەدىسى بار. كانەت ئەمۋالۇ بەنى نەزىر دېگەن بىر ھەدىس. بۇ بابۇل پەيئىدە ئىنشائاللا تائالا شۇ يەردىچۇ دەيمىز. ئەمدى مەسابىھ سۈننىدە بار. بۇ ھەدىسنىڭكى مەنىسى بۇ يەردە ئەمەس، ئاشۇ كەلگەن ۋاقىتتا ئاشۇ يەردىكى مەزمۇنغا بەك مۇۋاپىق دەيدۇ. ئىككىنچى پەسىل. ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەل جالىبۇ مەرزۇقۇن. جەلپ قىلىپ ئەكەلگەن، ئۇ يەر بۇ يەردىن مۇشۇ تارتىپ ئەكەلگەن كىشىنىڭكى، تىجارەتچىنىڭكى ئۆزى ئاللا تائالا تەرىپىدىن رىزىقچۇ بېرىلىدۇ. مۇنداق كىشى دەيدۇ. مۇھتەكىر مەلئۇندۇر. يەنى شۇ مالنىڭكى ئۆزىنى بېسىۋالغۇچى كىشى بولغان بولسا مەلئۇن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى جەلەبە يەجلىبۇ جەلب دېگەن گەپ، تارتتى دېگەن گەپ. يەنى تىجارەتچىنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ ئۆزى ياشاۋاتقان ما يەرنىڭكى ئۆزىدە بولمىغان نەرسىنى ئاپىرىپ، بولمىغان نەرسىنى يەنە بىر يەرگە بېرىپ، ئۇ ئادەم ئۇ يەردىن شۇ ئەكېلىدۇ. بۇ ئەكەلگەن گويا مانا تارتىپ ئەكەلگەندەك بولدى. مانا بۇنداق ئەكەلگەن بولسا، بۇنىڭدا مەنپەئەت بار. ئاللا نېمە بەردى ئۇ ئادەمگە؟ رىزىق قىلىپ يەنە تىجارىتىدىن پايدا ئالغۇزۇپ، مۇشۇنداق چوق قىلىپ بەردى. چۈنكى بۇنىڭ پايدىسى ناھايىتى جىق. ھاياتقا ئېھتىياج بولغان ئادەمنىڭ ئېھتىياجىنى چىقىدۇ ئەنە. بۇ ئارقىلىق ئاندىكى جەمئىيەت راۋاج، نېمە قىلىدۇ، تەرەققىي قىلىدۇ. ئۇ يەردە ئېھتىياجى بولغان ئادەمنىڭكى ئۆزى ئېھتىياجى بولغان نەرسە تاپالمىسا، ئۇ يەردە شەھەر شۇ خاراب بولۇپ كېتىدىغان گەپ. جەمئىيەت جەمئىيەت بولمايدىغان گەپ. بۇ ئېتىبارەن ئاللا ئۇ ئادەمگە نېمە بېرىدۇ؟ تىجارىتى پايدىچۇ قىلىپ بېرىدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ يەردە نېمە ئىكەن، ئېقىۋاتقان بىر مال ئىكەن. بۇ مالنى ئۇ ئادەم مونوپول قىلىپ بېسىۋېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى باھاسى تېخىمۇ ئۆستۈرۈپ ساتىمەن، ئۆسكەن ۋاقىتتا ساتىمەن دەپ، بېسىۋالغاننىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى بازارغا تەسىر قىلىدىكەن. تەسىر قىلغۇدەك ئاشۇنداق بېسىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەلئۇن. بۇ مانا ئاللا، ئاللانىڭكى رەسۇلىغا لەنەتكە ئۇچرايدۇ. يەنى بۇ دوزىخى دېگەن گەپ. بۇنىڭ گۇناھى بىر ئېغىر، يەنى ھارام. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. مانا ئۆرلەپ كەتكەن ئىدى باھا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا مانا نەرسىلەرنىڭكى باھاسى ئۆرلەپ كەتكەن ئىدى دەيدۇ. ئاشۇ مەدىنەمدە باھا ئۆرلەپ كېتىپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ كەلگەن، ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىن. شۇنىڭ بىلەن بۇ ساھابىلەر دېدىكى، يا رەسۇلۇللا، سائىر لەنا. بىزگە باھا قويۇپ بەرسىلە. پەيغەمبەر بولغاندىن كېيىن سىلەر ھەر نەرسىنىڭكى باھاسىنى سىلەر قويۇپ بەرسىلە. ما مانچە پۇلدا بولسۇن، ئا ئانچە پۇلدا بولسۇن، ما مانچە پۇلدىن بولسا، مانا شۇنداق قويۇپ بەرسىلە. ھازىر بىر نەرسە بەك ئۆرلەپ كەتتى، دېدى ئەمدى. ئەمدى بىر نەرسە كېرەكنىكى بەك ئۆرلەپ كېتىشىدىكى سەۋەب، بىرسى ئۇرۇش بولغان زاماندا، يەنە بىرسى رەسمىي جەمئىيەت مۇقىم بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، رەسمىي ئىشەنچ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىپ كېتىدىغان گەپ؟ ئۆرلەپ كېتىدىغان گەپ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىنناللاھۇ ھۇۋەل مۇسەئئىر، ئەل قابىز، ئەل باسىت، ئەر رازىق. جەزمەن ئاللا تائالا، ئۇ ئاللا ئۆزى باھانىچۇ بەركەتكۈچىدۇر. بۇ ناھايىتى مۇھىم مەسىلە ماۋۇ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، بوپتۇ، مانا مۇنداق قىلىمەن دېمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى پەيغەمبەرلىك ۋەزىپىسى دائىرىسىنىڭ ئىچىدە نېمە قىلدى، ئۇنى بىلدى. ئەمما دۇنياۋىلىق تىجارەت، دېھقانچىلىق، چارۋىچىلىق، ئۇنىڭدىن باشقا، بىر نەرسىنىڭكى باھاسىنى بەركىتىش دېگەندەك بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزى ئۇ نېمە قىلغان، بۇ ئىشلارنىڭكى ئۆزىنى ئاللا ئىنسانلارنىڭكى قولىغا قويغان. دېھقانچى دېھقانچىلىق قىلىدۇ، چارۋىچى چارۋىچىلىق قىلىدۇ، مانا، تىجارەت تىجارەتچىلىك قىلىدۇ. ئۇ بۇنىڭغا قارىتا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى يولىنى كۆرسىتىپ بېرىدۇ. سىز مانى تىجارەت قىلىڭ، ئانى قىلىڭچۇ دېمەيدۇ. بۇ پەيغەمبەرنىڭ دائىرىسىنىڭ ئىچىدە ئەمەس، ھىدايەت. قايسى توغرا، قايسى خاتا. مانا بۇنى نېمە قىلىپ بېرىدۇ، ئۇنى كۆرسىتىپ بېرىشكە ۋەزىپىسى ئۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، مانا بىر نەرسىنىڭكى باھاسى قانداق بولۇشىنىڭكى ئۆزىنى ئاللا ئۆزى نېمە قىلىپ بېرىدۇ، بەركىتىپ بېرىدۇ. بۇ ئاللانىڭ ئىشى. يەنە ئاللا تائالا نېمە قىلغۇچىدۇر؟ يەنە قابىزدۇر. يەنى ئاللا تائالا چىڭ قەبز قىلىپ تۇتقۇچىدۇر. يەنى بىر نەرسىنىڭكى ئۆزىنى مۇھىم باھادا تۇتۇش، ئۇنى مۇستەھكەم تۇتۇشتىن ئىبارەت بولغان ئاشۇ ئىشنى ئاللاچۇ قىلىدۇ. يەنە ئاللا تائالا نېمىدۇر؟ باسىتتۇر. يەنى ئاللا تائالا بىر نەرسىنىڭكى ئۆزىنى كەڭرى دائىرىدە قىلىپ، ئۇنىڭكى باھاسىنى ئەرزانلاشتۇرۇپ، مۇنداق قىلىدىغان ئىشچۇ ئاللانىڭ ئىشى. يەنە ئاللا تائالا نېمىدۇر؟ راززاقتۇر. يەنى ئاللا تائالا ھەر نەرسىگە، يەنى ما ئۆرلەپ كەتسۇن، ما پەسلەپ كەتسۇن، ئاللا شۇ يەردىكى مەۋجۇداتقا ئاللا نېمە بەرگۈچىدۇر؟ رىزىقچۇ بەرگۈچىدۇر. مانا بۇ ئانداق بولغاندىكىن، ئاللانىڭ مۇشۇنداق سۈپىتى بولغاندىكىن، مانا باھا قويۇشنىڭ ئۆزى ئاللا ئىشى بولغاندىكىن، ئاللانىڭ ئىشى بولغاندىكىن، مەن قويۇپ، مەن قوپۇپ، ئاللانىڭ بۇ قىلغان ئىشىغا مۇداخىلە قىلىپ، مەن باھانى مۇنداقچۇ قىلىپ بەرسەمچۇ بولمايدۇ. ۋە جەزمەن دەيدۇ. ۋە جەزمەن مەن ھەر ئاينى ئۈمىد قىلىمەن، شۇ ئۇچقاچقايمەن مېنىڭ رەببىمگە. ۋاھالۇكى، ئەمەس، سىلىنىڭ ئىچىڭدىن ھېچقانداق بىر كىشى مېنى تەلەپ قىلدى مەندىن بىر زۇلۇمنى. زۇلۇمنى، يەنى قان ۋە يەنە مالدىن ئىبارەت بولغان، مېنى بۇ نەرسىنى تەلەپ قىلىدىغان بۇنداق بىر كىشىنىڭكى سىلىنىڭ ئىچىڭدە بولماسلىقىنى مەن ئۈمىد قىلىمەن. ئەگەر مەن ھازىر باھانە مەن قىلىپ قويغان بولسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر-بىرسى قان تۆكۈش ئەھۋالى شۇ بولىدۇ. مەسىلەن، مالنىڭ ئىگىلىرى ۋە تىجارەتچىلەرنىڭكى ئۆزى، مەن دېگەندەك ئۆزىنىڭكى ھەققىنى ئالالمىغاندىن كېيىن يا پايدا ئېلىش ياكى ئۇنىڭكى نېمىسى تۆۋەن بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئۆرۈپ قالغان بولسا، مەن تۆۋەن قىلىپ بەرگەن بولسام، ئۇ چاغدا مەن نېمە قىلغان؟ ئۇلۇغ زۇلۇم قىلغان بولىمەن. شۇ ئارقىلىق، بۇ ئارقىلىق ئۇنىڭكى مېلىنى بۇ ئېلىۋالغان، بۇ ئۇنىڭ ئۇ ئېلىۋالغان بولىدۇ. ئاندىن بىر-بىرسىنىڭ ئوتتۇرىسىدا قان تۆكۈشۈش ۋە ئۇنىڭدىن باشقا، مەن مۇشۇنداق بىرسىنىڭ مېلىسى بىرسى ئېلىۋېلىش، ھەققىنى ئېلىۋېلىش مەسىلىسى كېلىپ چىقىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن باھا قويۇپ بەردىم دەپ ھازىر بەركىتىپ قويغان بىلەن، ئۇ بازارنىڭ ئىشىنىڭكى ئۆزى، بىر مالنىڭ ئۆرلەپ، بىر مالنىڭ چىقىشىنىڭكى ئۆزى تۆۋەن چۈشۈشى ئاللانىڭ ئىشى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر-بىرسى زۇلۇم قىلىش ئەھۋالىچۇ بولۇپ قالىدۇ. مانا بۇ چاغنىڭ زۇلۇم بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ ئۆلگەندىن كېيىن، يەنى ئۇ دۇنياغا ۋاقتىدا مەندىن سوراش كېلىپ قالىدۇ. مەن ئۇنىڭ مەسئۇلچى بولۇپ قالىمەن. شۇنىڭ ئۈچۈن بۇ باھانى ئۆرلەپ قويۇش، ئۆرلەپ كېتىش، پەسلەپ كېتىشنىڭ ئۆزى ئاللانىڭ ئىشى بولغاندىن كېيىن، ئاللا ئۆزىچۇ بۇنى قىلىدۇ. مەن بەركەتسەمچۇ بولمايدۇ، دەپ شۇنداقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بەزى رايونلارنىڭكى ئۆزىدە مۇشۇ باھانىڭكى ئۆرلەپ ۋە پەسلىشىشنىڭكى ئۆزى، بەزى رايونلارنىڭ ئۆزىدە مۇقىم تۇرۇشنىڭكى ئۆزى، مانا مۇشۇ سەۋەبتىنچۇ بولغان. ئەمدى توغرا، شۇ يەردىكى ھۆكۈمەت ۋە دۆلەتنىڭكى تەسىرى بولسىمۇ، لېكىن ئومۇمىي جەھەتتىن ئۇ يەردىكى مانا ئۇ باھانىڭكى ھەممىسى مۇقىمچۇ بەركىتىپ بەرمەيدۇ. ئەمما ئىنسانلارنىڭكى ئاساس يېمەك-ئىچمەك، مۇشۇ غىزا مەسىلىنىڭكى ئۆزىدە دۆلەت ئۆزى بىۋاسىتە قول تىقىپ، مانا بۇ ئۆرلەپ كەتمىسۇن دەپ، ئاساس ئېھتىياج بولغاندا چاتاق چىقىدۇ دەپ، ئۇ چاغدا مۇداخىلە قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ يەنە ئاللا مانا شۇ بەندىلەرنىڭكى، شۇ يەردىكى مەسئۇل كىشىلەرنىڭ كۆڭلىگە سالغان ئىش. بۇ ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ئورۇنلاشتۇرۇشى بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، بىرسى قوپۇپ مالنى مەن بېسىۋېلىش ئارقىلىق مەن ئۇنى ئۆرلىتىمەن. ياكى بۇنىچۇ جىق ئەكېلىش ئارقىلىق بۇنى ئەرزانلاشتۇرۇۋاتىمەن دېيىشنىڭكى ئۆزى بۇ توغرىچۇ ئەمەس. ئۈچىنچى پەسىل. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى مېنى مونوپولغا ئىھتىكار، يەنى بېسىۋاتسا، بۇ ئادەم مۇسۇلمانلارغا، مۇسۇلمانلارنىڭكى يېمەك ئىچمىكىنىچۇ بېسىۋەپتۇ. مونوپول قىلىۋەپتۇ. يەنى مونوپول قىلىش ئارقىلىق مانا شۇنداق ئېھتىياجى بار تۇرغۇن. يەنى بۇ يەردە دەيدىكى، مۇسۇلمانلارغا مۇسۇلمانلارنىڭكى يېمىكىنى دەۋاتىدۇ. مانا ئاش باينىڭكى، ئاش تىجارەتچىنىڭكى، ئاش قولىدىكى مال، ئۇ ئاللا شۇ تىجارەتكە ئامانەت قىلىپچۇ بەرگەن مال. ئۇ ئەمەلىيەتتە ئەسلى ئاشۇ يەردە ياشاۋاتقان كىشىلەرنىڭكى ھەممىسىنىڭكى نېمىسى ئۇ؟ مېلى. شۇ نەرسىنىڭ مېلى. ئاللا تائالا رەززاق بولغاندىكىن شۇ ئارقىلىق رىزىق بېرىدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۇ نەرسىنىڭ ئۆزىنى ھەممىسى ئىشلەتمەيدۇ، ئۇ تىجارەتچى بولغان ئادەم. بۇ يەردە تائامۇھۇم دەپ بۇ يەردە ئىزاپەت كەلتۈرۈش سەۋەبى شۇ. ئۇ يەردە مېنىڭ مېلىم دەيدۇ، ئەمەلىيەتتە ئۇنىڭكى مېلى ئەمەس. بۇ ئادەم شۇ ماڭىدۇ، تىجارەت قىلىدۇ، ئەقىلنى ئىشلىتىدۇ، شۇ ئارقىلىق ئانىڭ مەلۇم دەرىجىدە پايدا تېپىپ، ئاندىن كېيىن رىزىق نېمىسى مۇنداق قولدا يەتكۈزىدىغان گەپ. مانا مۇشۇنداق ئېھتىياج بار تۇرغۇن مۇسۇلمانلارغا، مۇسۇلمانلارنىڭكى ئاشۇ يېمەك ئىچمىكىنى ئۇ ئادەم مونوپول قىلىۋېلىپ، ئۇ ئادەم بېسىۋېلىپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئاللا بۇ ئادەمنى ئۇرىدۇ، نېمە بىلەن؟ مانا جۇزام كېسىلى بىلەن. مانا يۈز كۆزىنىڭ يوشى قالمايدىغان، قوتۇقلۇق، مانا ئېغىر يارا كېسىلى بىلەن ۋە ئىپلاسلىق بىلەن ئاللا ئۇ ئادەمنى ئۇرۇۋاتىدۇ، ۋەيران قىلىۋاتىدۇ دەيدۇ. مانا قاراپ باقساق، ئەمەلىيەتتىمۇ مۇشۇ مۇسۇلمانلارغا ئېھتىياج بولغان ھەر قانداق بىر نەرسە بېسىۋالغان ئادەم مەلۇم دەرىجىدە پايدا ئالغان بىلەن، يەنە بىر تەرەپتىن ئۇ ئادەمنىڭكى مانا مەنىۋى تەرەپتىن، روھىي تەرەپتىن كېسەل. مانا مۇشۇنداق ئوخشىمىغان ھالەتتىكى ئاشۇنداق قىيىنچىلىق، ئاپەتلەر كەلگەننىچۇ كۆرۈۋاتىمىز. مۇنداقچۇ كۆرۈۋاتىمىز. ئەمما نورمال ھالەتتە تىجارەت قىلىۋاتقانچۇ ئۇنىڭ ئىشى ناھايىتى ياخشى. ئەمدى جۇزام دەيدۇ. جۇزام دېگەن مۇشۇ بەدەندە يۈز كۆزنىڭ ئۆزى گۆش قالماي، ئاشۇ ئېقىپ كېتىدىغان كېسەلنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ جۇزام دەيمىز ئەمدى. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى مونوپول قىلىۋالسا، يەنى بېسىۋالسا ئۇ ئادەم بىر يېمەكنى، يېمەك ئىچمەك، يەنى ئىنسانلار ئاساس يەيدىغان نەرسىنىڭكى ئۆزىنى، ئېھتىياج بولغان نەرسىنىڭ ئۆزىنى مانا 40 كۈن نېمە قىلىۋەپتۇ؟ بېسىۋەپتۇ. يەنى 40 كۈن ئەمەس، يەنى ئېھتىياج بولغان قەدەر بۇ ئادەم بېسىۋەپتۇ. مۇشۇنداق بېسىۋالغان بولسا، مانا ئىرادە قىلىدۇ بۇ ئادەم شۇ بېسىۋېلىش بىلەن مانا مالنىڭكى باھاسىنىڭكى ئۆرلەشنى نېمە قىلىدۇ؟ ئاساس قىلىدۇ. نىيەت قىلىدۇ. مەن بېسىۋالسام بۇنىڭ باھاسى ئۆرسە ئۆرلەيدۇ دەپ ئاشۇنداق بېسىۋالغان بولسا، مانا بۇ كىشى ئاللادىن نېمە بىزار. يەنى ئاللا بىلەن بۇ كىشىنىڭ ئالاقىسى ئوتتۇرىدا ئۈزۈلۈپ كېتىدۇ. ۋەيلا ئاللا بۇ ئادەمدىن ئۈزىدۇ ئۆزىنى. بۇنىڭ بىلەن ھېچقانداق ئالاقەم يوق. مەن بۇنى ئۆزىگە تاشلىۋاتىمەن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق مۇسۇلمانلارنىڭكى ئاساسىي ئېھتىياجى بولغان، بولۇپمۇ يېمەك، ئىچمەك ۋە ئۇنىڭدىن باشقا كۈندىلىك مۇھىم ئېھتىياجنىڭكى ئۆزىنى بېسىۋېلىشنىڭكى ئۆزى، مانا بېسىۋېلىش ئارقىلىق، ئەمما تەسىر قىلمىسا مەيلى، جىق مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساقلاپ قويۇپ، ئۇ مەلۇم ۋاقىت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەر قانداق نەرسە ئۆزى چىققان ۋاقىتتا ئۆزى ئەرزان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن ئۇ چاغدا ئۆرلەپ كېتىدۇ تەبىئىي ھالەتتە. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مەيلى. شۇ چاغنىڭ ئۆزىدە تەسىر قىلمايدىكەن. ئەمما تەسىر قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە باھاسىغا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بۇنىڭ قاتارىغا چۈشۈپ كىرىدۇ. يەنە مۇئاز رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى مۇئاز، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، ھەجەپمۇ يامان بەندىكى مۇھتەكىر. مونوپول قىلىۋالىدىغان، مالنى بېسىۋالىدىغان، مانا مۇشۇ ئادەم ھەجەپمۇ ئەسكى ئادەملەر بۇلار. ئەگەر ئاللا تائالا مال باھاسىنى، باھالىرىنى نېمە قىلغان بولسا، ئەرزان قىلغان بولسا، غەم قىلىدۇ. نېمە ئەرزانلىشىپ كەتتى، ۋاي، بۇ نېمە قىلالمىدۇق دەيدۇ. ۋە ئەگەر ئاللا تائالا بۇ مالنىڭكى باھالىرىنى ئۆرلىتىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە خوشۇپ كېتىدۇ. ۋاي، جىق بايىۋالىدىكەنمىز دېگەن كىشى، مانا بۇ نېمانداق ئەسكى كىشىلەر بۇ؟ دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمما ئۇنداق ئاچچىق كەلمەيدىغان، بازارنىڭ ھالى قانداق بولسا، تەبىئىي قانۇن بويىچە پايدا ئالىدىغان، پايدا بولغان بولسا، مانا ئەرزان بولسا، ئەرزان ۋاقىتنىڭ ئۆزىدە ئېلىپ ساتىدىغان، قىممەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، قىممەت بولغان ئۆزىدە شۇنى ئېلىپ سېتىپ، باشقا يەردىن ئەكىرىپ، مۇشۇنداق ساتىدىغان ئىش بولسا، ئەڭ ياخشى ئادەم بولىدۇ. يەنە ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى، مانا مونوپول قىلىپ بېسىۋالغان بولسا، ئۇ ئادەم بىر يېمەك ئىچمەكنى 40 كۈن. 40 كۈن نېمە قىلىپتۇ؟ بېسىۋېتىپتۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ 40 كۈن بېسىۋالغان مالدىن ئالغان پايدىنىڭكى ئۆزىنى سەدىقە قىپتۇ. ئۇنىڭدىن ئالغان پايدا دەيلى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۈچۈن مانا ھېچقانداق نېمە بولمايدۇ، كاپپارەت بولمايدۇ. سەدىقىنى قىلىش نېمە دەپ سەدىقە قىلىدۇ ئۇ ئادەم؟ مەن مۇشۇنداق بىر خاتا ئىش ئۆتكۈزۈپ قالدىم. بولۇپمۇ تىجارەت مەسىلىسىنىڭ ئۆزى يالغان گەپ ۋە ياكى ۋەدىسى تۇرمايدىغان، مۇشۇنداق بىر ئوخشىمىغان بىر گەپچۇ بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن بۇنى تېخىمۇ پاكىزلاش ئۈچۈن، زاكاتنى زادى بېرىدۇ. ئەنە بۇنى پاكىزلاش ئۈچۈن مەن نېمە قىلىمەن دەيدۇ؟ سەدىقە بېرىمەن دەيدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. بۇ سەدىقىنىڭ ئۆزى ئاشۇ نەرسىنى پاكىزلىمەكچى، ئاشۇ گۇناھنى يوق قىلماقچى. ئەمما بۇ ئادەم مۇشۇنداق بىر نەرسە بېسىۋېلىش ئارقىلىق 40 كۈن دەرىجىدە بېسىۋېلىپ، ئۇنى ئۆرلىتىپ، ئاشۇنداق سېتىپ، ئۇنىڭدىن ئالغان پايدىنىڭ ئۆزى، ئۇنى سەدىقە قىلغان بولسا، بۇ سەدىقىنىڭ ھېچقانداق گۇناھىنى مەن ئەپۇ قىلىدىغان كاپپارەت قىلىش دەرىجىسى بولمايدۇ. چۈنكى بۇ ئۆرلىتىپ ئەكەلگەن، بېسىۋېلىش ئارقىلىق ئۆرلىتىپ تاپقان پايدىنىڭ ئۆزى بۇ ھالال ئەمەس ئۇ ئادەمگە. نېمە ئۇ؟ ئۇ نەرسىنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭكى گۇناھىنى ئەپۇ قىلىپ، مانا كاپپارەت قىلىشنىڭكى ئاساس نېمىسى؟ ئۇ ھالال مال بولۇشى كېرەك. ھارام مال، يۇقىرىقى دېگەندەك، پاسكىنا، پاسكىنا نەرسە يوق قىلالمايدۇ. ئەمما پاسكىنا ياخشى نەرسە نېمە قىلالايدۇ؟ يوق قىلالايدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسى بار، ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئاشۇ ئېھتىياج بار تۇرغان، خەقنىڭكى ئېھتىياج بار تۇرغان مالنىڭكى ئۆزىنى بېسىۋېلىش ئارقىلىق ئاشۇ 5 كويغا ساتىدىغان نەرسە 15 كوي يا 10 كويغا چىقىپ يا 7 كويغا چىقىپ قالغاندىكىن، ئاشۇ يەردىكى قانچە پۇل، 2 كوي ياكى مانا شۇ ھېلىقى، 5 كوي ياكى 10 كوينىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەمنىڭ ئەسلى نېمىسى ئەمەس، ئۇ تىجارەتتە ئالغان پايدىسى ئەمەس. ئۇ رەسمىي ئۇ ئادەم زەرەر يەتكۈزۈپ ئېلىۋالغان، خەقنىڭكى بۇلاپ تۇرۇپ ئېلىۋالغاندەك بىر مال. ئەمدى بۇنى پايدا قىلىمەن، بۇنىدىن مەن پايدا ئالىمەن، بۇنىدىن كاپپارەت بولسۇن، مېنىڭ گۇناھىمنى ئەپۇ قىلسۇن دېسە، ساۋاب بولسۇن دېسە، بۇچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام رەزىن رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭ كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مەن تىجارەت قىلدىم، مەن پۇل تاپىمەن، مانا نەرسىنى ئۆرلىتىپ مۇنداق قىلىمەن دەپ ئۇنداق قىلساق ئۇنچە توغرا بولمايدۇ. مانا مۇشۇنداق ئىشلارغا نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەمما مۇشۇنداق چوڭ بىر يەردە، چوڭ شەھەردە، ياشاۋېتىپ، ئۇ ئارقىلىق ئۇ قىلغان نەرسىنىڭ ئۆزى ئۇ چاغ نېمە قىلمايدىكەن؟ زەرەر قىلمايدىكەن. ئۇ يەردىكى باھاغا ئۇ چاغ ئۆزىدە ئۇچۇ ئۇنداق بولمايدۇ ئەمدى. يەنە بىرسىگە، شۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئاۋاياتنى نەچچە قاتار دېيىلدى، يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەۋسۇم ۋاقتىنىڭ ئۆزىدە مانا ئېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۆرلىگەن ۋاقىتتا سېتىشنىڭكى ئۆزى ئۇ دۇرۇس. بابۇل ئىفلاسى ۋەل ئىنزارى. بۇ ئىپلاس قىلىش ۋە ئىنزار قىلىشنىڭ بابىدۇر. يەنى ئىپلاس ئېتىش ۋە كېچىكتۈرۈشنىڭكى مېنىڭ ئۈستىدىكى كەلگەن ھەدىستە بار، مېنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئەپلەسە يۇپلىسۇ، ئىپلاس. ئەسلى پەلس دېگەن نېمە؟ پۇل دېگەن گەپ، يەنى ئۇششاق پۇل دېگەن گەپ. بۇ يەردە پەلەسە يەپلىسۇ پەلس، يەنى ئۇ ئادەم پۇل قىلدى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەپلەسە يۇپلىسۇ، ئەپئەلە يۇپئىلۇ بابى دېگەن گەپ بولغاندىن كېيىن بۇ زاۋال مەنىسى بولىدۇ، ئىزالەت. يەنى پۇلنى يوقاتتى دېگەن گەپ. يەنى دېمەك، ئىپلاس قىلدى بۇ ئادەم دېگەن قول ئېلىدىكى مالنىڭكى ھەممىسى نېمە قىلدى؟ يوقاتتى دېگەن گەپ بولىدۇ. يەنى ئىپلاس ئەتتى دەيمىزغۇ ئەمدى، ئىپلاس قىپتۇ بۇ ئادەم دەپ تىجارەت ۋە ھاكازا ئىشنىڭكى ئۆزىدە. ۋەينا ئىنزار، ئەنزەرە يۇنزىرۇ كېچىكتۈرۈش. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم قەرز ئېلىپ قالغان بولسا، مېنى قەرز بەرگەن ئادەم ئۆزى قەرز ئالغان ئادەمگە دېگەن ۋاقتىدا قىلماي، ئۇنى كېچىكتۈرۈپ، «بوپتۇ، مېنى ھازىر بەرمىسە يەنە كېيىن بېرەلا. ياكى مەن يا يېرىمىنى ئۆتۈۋاتاي، ياكى بولمايدۇ، يا ئۈچتىن بىرىنى بەرسە، يا ئىككىدىن بىرىنى بەرسە، قالغىنىنى ئۆتۈۋاتاي» دەپ مۇشۇنداق قىلسا، بۇ ئارقىلىق مانا قانداق ساۋاب بولىدۇ، قانداق ئىش بولىدۇ، بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى قانداق كەلگەن، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قانداق بىر كىشىكى ئىپلاس ئەتسە، ئۇ كىشى ئىپلاس ئېتىپتۇ. يەنى ئىپلاس ئېتىپتىكى، ئۇ ئادەمنىڭكى پۇل مېلى ھەممىسى يوق دەپ، مانا شەرئىي تەرەپتىن مەھكىمىدىن ئۇ چاغدا مۆھۈر ئۇرۇلۇپ، رەسمىي ئۇ ھېلىقى گۇۋاھلىق بىلەن ئۇ ئادەمنىڭ ماللىرىنى تەكشۈرۈپ، ئاشۇنداق قىلسا راست مال يوق. مۇنداق ئىپلاس ئەتكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن بىر ئادەم شۇ ئۆزىنىڭكى مېلىنى، ئۆزىنىڭكى مېلىنىڭ ئەينى بىلەن يەنە بىر يەردە نېمە قىپتۇ؟ تېپىپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئىپلاس ئەتكەن ئادەمنىڭ قولىغا ئۇ ئادەم بىر مال بېرىپتىكەن. يا ماددىي ياكى بىر نەرسە كېرەك. بەرگەندىن كېيىن ئۇ مەھكىمە يەنە بىر تەرەپتىن، خەلقلەر تەرەپتىن ئىپلاس ئېتىپتۇ دەپتۇ. دېگەندىن كېيىن، ھا ماقۇل دەپ، ئىپلاس ئەتكەن بوپتۇ، مەن ئالمايمەن دېگەن گەپ بولىدۇ. مەن ئالالماي دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ مالنىڭ ئۆزىنى، ئىپلاس قىلغان ئادەم يەنە بىر يەردە نېمە قىپتۇ، يا ھەدىيە قىلىپ، يا بىر يەرگە قىلىپ ئۇنى تېپىپ بەپتۇ. تېپىپ ئالغان بولسا، ماۋۇ مالنىڭ ئىگىسى بولغان ئادەم. ئۇ چاغدا بۇ ئادەم ھەققىراقتۇر. مانا ئاشۇ مالغا، ئاشۇ ھېلىقى، ئۆزىنىڭكى غەيرىدىن. يەنى ئۆزىنىڭ غەيرى بولغان باشقا بىر، يەنى پۇل بار ئادەم بار، ئىپلاس قىلغان ئادەمنىڭ ئۆزىدە. مانا ئۇ ئادەمنىڭ ئوخشاش، قالغان ئادەملەرنىڭكى ئوخشاش نېمە ئەمەس. قالغان قەرزداردىنمۇ ما ئادەم ھەققىراق بولىدۇ، ئانى ئېلىۋېلىشقا. مېنىڭ مېلىم مېنىڭ ئىكەن، سەن نەدىن ئالدىڭ، قانداق قىلدىڭ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىۋالسىچۇ، مانا بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى ئۆزىدە، ئەمدى بۇ يەردە ئۇ ئادەم ئىپلاس قىلغاندىن كېيىن يا ھەدىيە قىپتۇ، يا سېتىپتۇ. يەنى ساتتى دېگەن گەپ، ئا ئادەمنىڭ قولىدا ئاشۇ مال بار، ئىپلاس ئەتمەپتۇ دېگەن گەپ بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۇنى قانداق قىلغان گەپ؟ ئانىڭكى ئۆزىدە ئاشۇ مالنىڭ ئۆزىنىڭ ئەينى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانى ئېلىۋېلىپ، ئاندىن كېيىن قەرزدار بولغان، ئىپلاس ئەتكەن ئادەم، ئالغان ئادەمگە ھەدىيە ياكى سېتىپ قالغان ئادەمنىڭ ئۆزىگە يا تۆلەپ يا باشقا نەرسە ئۈچۈن بېرىدىغان گەپ ئەمدى. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد، مانا يېتىلدى بىر ئادەمگە، مانا مۇسىبەت يېتىلدى بىر ئادەمگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا، مانا بىر مېۋىلەردىكى سېتىۋالغان ئىدى ئۇ ئادەم بۇ مېۋىنى. يەنى مېۋە سېتىۋالغان مېۋىنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا مانا ئاپەت يېتىپتۇ بۇ ئادەمگە. يەنى سېسىپ كېتىپتۇ. مېۋە دېگەن ئىششىق سېسىپ كېتىدۇ يا. مانا سېسىپ كېتىپ، ھاكازا ئىشلار بولۇپ ياكى مۇشۇنداق ئىش بوپتۇ. ئىش بولغان شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ قەرزى شۇ ئاۋۇپ كەتتى دەيدۇ. بۇرۇنما ئۇ ئادەم ئاش تىجارەت ئۈچۈن قەرز ئېلىپ قىپتىكەن. ئەمدى بۇ مېۋىنى ئېلىپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولدى ياكى، ئىسسىق ئەمدى ئۇ يەرنىڭكى ئۆزى. مۇشۇنداق يا ۋاقتىدا ئەكىپ بولالماي مۇشۇنداق بولۇپ، بۇ ئادەمنىڭكى ئۇ مالنىڭكى ئۆزى ۋەيران بولۇپ كەتتى ئەمدى. شۇڭا تېخى بۇ ئادەمنىڭ قەرزى جىق بولۇپ كەتتى. جىق بولۇپ كەتكەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەسەددەقۇ ئەلەيھا. سىز بۇ ئادەمگە سەدىقە بېرىڭلار، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئادەملەر ئۇ ئادەمگە نېمە قىلدى؟ سەدىقىچۇ بەردى. يەنى دېگەندەك ھەممە ئادەم ئۆزىنىڭكى قولىدا بار نەرسىنىڭ ئۆزىنى بۇ ئادەمنىڭكى بۇ قەرزىنى قۇتقۇزىمىز دەپ مۇشۇنداقچۇ قىلدى. قاندىكى بۇ ئىشنىڭكى مانا يەتمىدى، مانا بۇ كىشىلەرنىڭكى بەرگەن بۇ سەدىقىسى ئۇ ئادەمنىڭكى قەرزىنى ۋاپا قىلىشقا يەتمىدى. يەنى ئۇ پۇلنىڭ ئۆزى يەتمەي، قەرزى ئېشىپ قالدى دەيدۇ. ئېشىپ قالغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە دېدى ئۇ ئادەمنىڭ قەرزدار، قەرز ئىگىلىرىگە؟ خۇزۇ ما ۋەجەدتۇم ۋە لەيسە لەكۇم ئىللا زالىك. سىلەر تاپقان نەرسىنى ئېلىڭلار. مانا بۇ ئادەم قولىدا ھېچنېمە يوق. ئۇنداق بولغاندىن كېيىن سەدىقە قىلىپ بەردى بۇ ئادەمدە. مانا سەدىقىسىنىڭكى دەرىجىسى يەتمىدى. يەتمىگەندە قانچە يەتكەن بولسا شۇنى ئېلىڭلار. وليس لكم إلا ذلك. پەقەت سىلىگە مۇشۇلا بار. يەنى ئالغان نەرسىنىڭ ئۆزى بار. ئۇنىڭدىكى قالغان نەرسىنى ئاپىرىپ، بۇنى ئانداق قىلىپ بەر، مۇنى سولاپ بەر، ئانداق قىلىپ بەر، مۇنداق قىلىپ بەر دەپ، ئۇ ئادەمنى تىللاپ، يەنە ئانداق قىلىپ، ھاقارەتلەپ، ئۇ كەمسىتىشكىچە بولمايدۇ. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق ئىپلاس بولۇپ كەتكەن ئادەمنىڭكى ئۆزى، مانا قالغان مۇسۇلمانلارنىڭكى، مانا ئۇ ئىپلاس بولۇپ كەتكەن ئادەمنىڭكى ھەققى قالغان مۇسۇلمانلارنىڭ ئۆزىدە. قانداق قىلىش؟ ئا ئادەمنىڭكى ئۆزىنى ئىپلاسلىقتا قەرزدارنى يوق، نېمە قىلىش؟ ئۇنى گەدىنى يوق قىلىپ بېرىشكە ھەرىكەت قىلىش. مانا بۇنىڭغا ياردەم قىلىش. ئەگەر ئۇ قەرزنىڭكى ئۆزى يىغىلغان نەرسىنىڭ ئۆزى قەرزگە توغرا كەلگەن بولسا، فبها ونعمت. ئەگەر يەتمىگەن بولسا، سەدىقە بېرىپ، ئۇنىڭدىكى قەرز ئىگىنى يەنە ئاپىرىپ تۇتۇپ، يەنە ئانداق قىلسىچۇ بولمايدۇ. نېمىشقا؟ ئەمدى قانداق قىلدى قۇرئانى كەرىم دېگەندەك، ئاشۇنداق قەرز ئىگىسى بولۇپ قالغان بولسا، فنظرة إلى ميسرة. باي بولغانغا قەدەر كېچىكتۈرۈش كېرەك. ساقلايسىز دەيمىز. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادەم قەرز بەردى، نېمىگە، ئادەملەرگە قەرز بېرىپ مۇشۇ مۇئامىلە ئىشنىچۇ قىلىتتى. بەس بەردى دەيتتى بۇ ئادەم ئۆزىنىڭكى مانا ئاشۇ قۇلىغا، يەنى ئادىمىگە، قاچانكى سەن كەلسەڭ، سەن نېمىگە؟ مۇئسىرغا، يەنى يوقسۇل، تەس كۈندە قالغان ئاشۇنداق ئادەمنىڭ قېشىغا كەلسەڭ، ئۇنىڭدىن ئۆتۈپ كەتتى. يەنە ئاشۇ قەرزىمنى بەر دەپ چىڭ تۇتۇپ ئۇنداقچۇ قىلما. ئېمىتكى ئاللا تائالا مانا بىزدىن، بىزنىڭ گۇناھىمىزنى ئۆتۈپ كېتىشىچۇ مۇمكىن، مانىڭكى بەدىلى بىلەن، مانىڭ سەۋەبى بىلەن. دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئاللاغا ئۇچقاچتى، يەنى ئۆلۈپ كەتتى بۇ ئادەم دەيدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاللا تائالا مانا ئۇ ئادەمدىن شۇ ئادەمنىڭ گۇناھى نېمە قىلدى؟ ئۆتۈپ كەتتى. ئەپۇ قىلىپ مۇشۇنداق قىلدى. سەنمۇ دۇنيادا ئاشۇنداق تەس كۈن قالغان ئاشۇنداق ئادەملەرنىڭ ئۆزىدىن ۋاي بېرىشىمنى بەر دەپ ئۇنداق قىلماستىن سەن ئۇنى ئۆتۈپ كەتكەنتىڭ. ئانداق بولغاندىكىن مېنىڭ ئالدىمغا مۇشۇنداق بىر مۇنچە گۇناھ بىلەن كەلدىڭ، مەن سېنىڭ گۇناھىڭنى مەن ئۆتۈپ كېتىمەن دەپ مانا مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق تەس كۈندە قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا پۇلدارلارنىڭكى ئۆزى يەنە بۇنىڭكى ئۆزىنى يەنە ئالىمەن دەپ قىستاپ ئۇنداق قىلماستىن، مانا ھەقىقىي ئۇ قېرىنداش، مانا ئۇ دىنىي قېرىنداش، ھەم ئۇ نېمە ئۇ بىر يەرلىك ئاشۇنداق بولغان بولغاندىكىن، بۇنىڭغا مۇشۇنداق رەھىمدىل بىلەن نېمە قىلىش كېرەك؟ مۇئامىلىچۇ قىلىشچۇ كېرەك. بۇنىڭكى ئەپزىلىچۇ، پەزىلىتى مۇشۇ. ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ قاتادە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى خوش قىلسا ئۇ ئادەمنى شۇكى، قۇتۇلدۇرغاي ئۇ ئادەمنى ئاللا تائالا قىيامەت كۈنىنىڭكى مۇسىبەتلىرىدىن. قىيامەت كۈنىنىڭكى ئېچىنىشلىق ئەھۋاللىرىدىن مېنى قۇتۇلدۇرسا بولاتتى، مەن قۇتۇلۇپ كەتسەم بولاتتى دېگەن بىر ئىشنى بۇ ئادەم خوش قىلغان بولسا، ئۇ ئادەم مېنى نەپەسلەندۈرسۇن. ئۆتۈپ كەتسۇن ئۇ ئادەم نېمىدىن؟ تەس كۈندە قالغان ئادەمدىن. تەس كۈندە قالغان ئادەمنىڭكى ئۆزىدىن قولىدا بىرەرسى بىر نەرسە يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇنىڭدىن نېمە قىلسۇن؟ ئۆتۈپ كەتسۇن. ياكى نېمە، نەپەسلەندۈرسۇن دېگىنى، يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بەر دېمەستىن، ئۇنى نېمە قىلسۇن؟ سەل كېچىكتۈرسۇن. ياكى ئۇ ئادەم ئاش قەرزنىڭكى ئىگىسى بولغان ئادەم ئا قەرزداردىن قويۇۋەتسۇن قەرزىنى. مەن قەرز بوپتۇ سېنى ئالمايمەن دەپ مۇشۇنداق نېمە قىلسۇن؟ قىلسۇن. مۇشۇنداق قىلغان ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا مانا بۇ ئادەمنىڭكى ما دۇنيادىكى مانا ئاشۇ غەم قايغۇسىنى ئۆزىنى يوق قىلغاندىن كېيىن، ئاللا تائالا بۇنىڭ قارشىلىقىدا ئۆلگەندىن كېيىن ئاشۇ ئۆتۈپ كەتكەن ئادەمنىڭكى قىيامەتنىڭكى مۇسىبەت، ئېچىنىشلىق ئەھۋالىدىن نېمە قىلىدۇ ئۇنى؟ ئۇ ئادەمنى شۇ قىلمايدۇ. ئۇ ئىش شۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. يەنە ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبۇ قاتادە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى كېچىكتۈرگەن بولسا ئۇ ئادەم مېنى نېمىگە؟ تەس كۈن قالغان ئادەمگە كېچىكتۈرۈپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى پالان چاغ بەرمەكچى ئىدى. ئەمما ئۇ چاغدا بېرىپ بولالماي، ئۇ ئادەم ناھايىتى قولىدا ئىلكىدە يوق. مانا شۇ ئادەمنى يەنە، ھە، بوپتۇ، بۇ چاغدا بېرەلمىسەڭ، يەنە بىر ۋاقىتتا كېچىكتۈرۈپ، يا پالان 2 ئايدىن كېيىن، يا 3 ئايدىن كېيىن مۇشۇنداق بەر، دەپ مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى، ئۇ ئادەم قەرزنىڭكى، قەرزدارنى قويۇۋېتىپتۇ قەرزنى. بوپتۇ، مەن قەرزنى ئالمايمەن بوپتۇ، دەپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمنى قىيامەت كۈنىدىكى مۇشۇ ئېچىنىشلىق ئەھۋال، مۇسىبەتلەردىن نېمە قىلىدۇ؟ قۇتۇلدۇرىدۇ. دېدى، دەيدۇ. مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ كاتتا ساۋاب. ساۋابنىڭكى ئۆزى ئىللاكى بېرىپ، ئىللاكى ناماز ئوقۇپ، نەپلى ناماز ئوقۇپ، بۇ نېمە ئەمەس، زىكىر تەسبىھ. مانا مۇشۇمۇ نېمە ئۇ؟ مۇشۇمۇ ئىبادەت. بۇنىڭكى مۇكاپاتىنى بۇ دۇنيادا كۆرمىسەك، مانا ئۆلگەندىن كېيىن ئاللا ئايەتچۇ كۆرسىتىدۇ. مۇنداق كاتتا ئىشچۇ بۇ. ئەبى يەسەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇلار ئەبى يەسەر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ. بىر ئادەمكى مانا كېچىكتۈرگەن بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا تەس كۈن قالغان ئادەمنى كېچىكتۈرۈپتۇ. دېگەن ۋاقىتتا بېرەلمىسە، ھا، بوپتۇ، ۋاي، بەر، نېمىنى بەر دېمەي، ئۇ چاغدا ئۆزىدە. ھا، بوپتۇ، ھازىر بېرەلمىسەڭ، 2 ئاي يا 3-4 ئاي يا بىرەر يىلدىن كېيىن بەر دەپتۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم شۇ قەرزدىن نېمە قىلىۋېتىپتۇ، ئۇ ئادەمنى قويۇۋېتىپتۇ قەرزدىن. ھا، بوپتۇ، قەرزىڭنى ئالمايمەن، سەن قارىغانچە ناھايىتى ئېچىنىشلىق بىر كۈندە قېپسەن، نەرسە ئەمەلىيەت قولۇڭدا يوقكەن، دەپ ئاشتاق قىلغان بولسا، مانا ئاللا تائالا شۇ كۈنگە شۇ ئادەمنى، مانا ئاللا تائالا ئاشۇ ئۆزىنىڭكى سايىۋال كۈنىدە ئۇ ئادەمگە سايىچۇ بېرىدۇ. يەنى ئاللا ھېچقانداق سايە يوق. ئاش كۈنلەرنىڭكى ئۆزىدىمۇ ئاللا ئۇ ئادەمگە سايە بېرىپ، ئۆزىنىڭ رەھمىتى بىلەن قىيامەتتىكى ئاش، مەھشەرگاھتىكى ئازاب، ئوقۇبەت، ئېچىنىشلىق، مانا ئاشۇنداق ئەھۋاللاردا ئاللا ئۇ ئادەمنى ساقلايدۇ دەيدۇ. مۇنداق ساۋابچۇ بار ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنە ئەبى رافى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبى رافى. مانا قەرز ئالغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بىكىرنى. بىكىرنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلغان ئىدى؟ قەرز ئالغان ئىدى. يەنى بىكىر دېگەن ئەمدى تۆگىنىڭ ئىچىدىكى ياش. يەنى ياش تۆگىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ بىكىر دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىر ياش تۆگىنىڭكى ئۆزىنى بىر ئادەمدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىپتۇ؟ قەرزچۇ ئېپتۇ. قەرز ئالغاندىن كېيىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سەدىقىدىن بولغان بىر تۆگىچۇ كەلگەن ئىدى. كەلگەندىن كېيىن دېدى ئەبۇ رافى، بۇيرۇدى مېنى شۇكى، مەن ئادا قىلايمەن ھېلىقى كىشىگە شۇ كىشىنىڭكى ياش تۆگىسىنى ئادا قىلىشنى بۇيرۇدى. ئانداق بولغاندا سەدىقىدىن ھازىر تۆگە كەلگەندىن كېيىن، سەن ما نېمىنى، تۆگىنىڭكى ئۆزىنى قەرز ئالغان ياش تۆگىنىڭ ئۆزىگە نېمە قىلىۋات، ئورنىغا بېرىۋات، دېدى. دېگەندىن كېيىن پەس دېدىم مەن، لا ئەجىدۇ ئىللا جەمەلەن خىيارەن رۇبائىيەن. پەقەت مەن شۇ تۆگىنىڭ ئىچىدىن ناھايىتى ياخشى، يەنى 4 ياشلىق، رەسمىي ھېلىقى رۇبائىي شەكىلدە كەلگەن، يەنە ئۇ ھېلىقى، يەنى 6 ياش رەسمىي تۆگە شەكلىدە كەلگەن مۇشۇنداق بىر تۆگە باركەن، ئەمما ياش تۆگىچۇ يوقكەن، دېدىم. دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئەتىھى ئىيياھۇ. بوپتۇ، ئاشۇ 4-6 ياشلىق، يەنى رەسمىي تۆگە ھالەتتە كەلگەن ئوبدان تۆگىنى ئۆزىنى ئۇ ئادەمگە بەر. چۈنكى ئادەملەرنىڭكى ياخشىسى ئۇلارنىڭكى ئەڭ گۈزىلىدۇر ئادا قىلىش جەھەتتە. مانا ئادا قىلىش جەھەتتە ئۇ ئادەم قانچىلىك ئوبدان مانا ئادا قىلىپ بەرگەن بولسا، ئۇ ئادەم مەسىلەن ماندىقراق مال بېرىپ، ئادەم بەرگەن بولسا، ئۇ ئادەم ئادا قىلغان ۋاقتىدا ياخشىراقنى بەرگەن بولسا، ياكى ئۇ ئادەم بەش كوينى بەرگەن بولسا، ياندۇرغان ۋاقتىدا 5.5 كوي يا ئالتە كوي قوشۇپ مۇنداق بەرگەن بولسا، ئۇ ئادەم دېمەپتۇ ئەمدى. ھە، بوپتۇ دەپ، ھەدىيە شەكلىدە مۇنداق بەرگەن بولسا، مانا ئەڭ ياخشى نېمە بولغان بولىدۇ؟ ئادەمچۇ بولغان بولىدۇ، دېدى، دەيدۇ. ئەمدى قەرز ئېلىش، قەرز بېرىش مەسىلىسى ئۆزىدە مانا مۇشۇنداق مۇئامىلە قىلسا، بۇ مۇسۇلماننىڭ نېمىسى ئۇ؟ ئەخلاقى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قانداق قىلىپ بۇ يەردە بىر تۆگىنى قەرز ئېلىپ، ئۇنىڭدىكى سەدىقە تۆگىنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق قىلدى دېسە، چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىگە ئەمەس، مانا ئاشۇ جامائەت خەلقىنىڭكى ئۆزىگە شۇ يەردە بىر تۆگە ئېھتىياج بولۇپ قالغان. ئېھتىياج بولۇپ قالغاندىكى شۇنىڭغا قارىتا باشقىلارنى تۆگىنىڭكى ئۆزى قەرز ئالغان. يەنى دېمەك، ھايۋاننىڭ ئۆزىنى قەرز ئالسىمۇ بولىدىكەن. يەنى دېمەك، مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەت ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ ئىشىغا مەنسۇپ، مەسئۇل بولغان ئادەمنىڭ ئۆزى، مانا باشقا يەردە قەرز ئېلىش ئارقىلىق ئۇلارنىڭكى ئېھتىياجىنى قامداش، مانا قامداش ئارقىلىق مانا ئىشلەتسە بۇ نېمە بولىدىكەن؟ دۇرۇس بولىدىكەن. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق جەزمەن بىر ئادەم، مانا، جەزمەن بىر ئادەم مانا قەرزنى سورىدى. ئۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن قەرزىنى ئۈچۈن سورىدى. تەقازا يەتەقازا دەيدۇ. يەنى بىر ئادەمنىڭكى قەرز، ئۇ ئادەمنى ئېلىش بولغان بولسا، شۇ ئادەمنى ئېلىشنى تەلەپ قىلغان بولسا، ئۇنى تەقازا. يەنى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەم قەرزدار بولۇپ كەتكەن. بۇ ئادەمقۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قەرزىنى بەر دەپ تەلەپ قىپتۇ. تەلەپ قىلغاندىن كېيىن بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناھايىتى قوپاللىق، قاتتىقلىق قىپتۇ. قوپاللىق قىپتۇ. غەرەز دېگەن ناھايىتى قوپال مۇئامىلە قىپتۇ. ئەمدى بۇ ئادەم نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، ئۆلىمالىرىمىز دېيىشىچە، يا بىر مۇناپىق بۇ. مۇناپىق يا يەھۇدىي. مانا مۇشۇ ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مۇشۇنداقچۇ قىلغان. ئەمما ھەقىقىي مانا مۇئمىن مۇسۇلمان بولغان بولسا، مەسىلەن، ساھابە بولغان بولسا، بۇنى ھەرگىز قىلمايتتى. ياكى بولمايدۇ، بۇلار ئەھلى بەدۋى دەيدۇ. ئەھلى بەدۋى دېگەن گەپ، يەنى سارا ھېچ يامان ياخشى بىلمەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاپىرىپ، تۇتۇپلا ئاپىرىپ، ئاشۇ، ماڭا ئاشۇ دېگەن نەچچە ھېكايە ھەدىستە بارغۇ. ئاي، ئاپىرىپ، يا مۇھەممەد، ئاللا ساڭا بەرگەن مالنى ماڭا بەرمەمسەن، كاپپىتى تۇتۇپلا، كىيىم تارتىپلا، مۇشۇ قىزىرىپ كەتكەن يېرى باركەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. بەدەنلىرى قىزىرىپ، ئاشۇ تارتقان كىيىمىدە، ئاشۇنداق قوپاللىق قىلىپ، سەن بەرمەمسەن دەپ، ئالدى يۈگۈرۈپ بېرىپ، ئاشۇنداق قىپتىكەن. پەيغەمبەر كۈلۈپ كېتىپتىكەن. كۈلۈپ كەتكەندە ساھابە، يا رەسۇلاللا، بىز بۈگۈن مۇنداق قىلمايمىز دېسە، ياق، ئۇنداق قىلساڭ بولمايدۇ. بۇ بىلمەيدۇ بۇ، دەپ ئاشۇنداق قىپتىكەن. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئاشۇنداق تۇرغۇن بەزى ئادەملەر ئاشۇنداق مۇئامىلە بوپتىكەن. مەن ھازىرقى دەۋردە ئويلاپ قالسام، ئو، بۇ پەيغەمبەر ئاشۇنداق بوپتىكەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر ئاچچىقى كېلىپ قالماي، مەن پەيغەمبەر تۇرسام دېمەي نېمە قىلدى؟ شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دەئۇھۇ، ئۇ ئادەمنى قويۇۋېتىڭلار. نېمىشقا؟ چۈنكى ساھىبىل ھەق ئۈچۈن، ھەق ئىگىسى ئۈچۈن باردۇر سۆز بار. يەنى بىر ئادەمنىڭكى ھەققىنى بىر ئادەم يۇتۇپ قالغان بولسا، ئۇ ھەققىنىڭكى سەۋەبىدىن ئۇ ئادەم ئاغزى بار، گەپ قىلىدۇ، ئاشۇنداق. ۋە سېتىۋېلىڭلار، سىلەر ئۇ ئادەم ئۈچۈن بىر تۆگىنى ئۈچۈن سېتىۋېلىڭلار. بېرىڭلار، بۇ تۆگىنى ئۇ ئادەم ئۈچۈن بېرىڭلار، دېدى. دېگەندىكى ساھابە دېدىكى، ۋاي يا رەسۇلاللا، ئۇ ئادەمنىڭكى بەرگەن ياش تۆگىسىنىڭكى ئۆزىدىمۇ ناھايىتى بەك ئەپزەل، ياخشى بىر تۆگىنى تاپىمىز، دېگەندەك تۆگىنى تاپالمايۋاتىمىز، دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بوپتۇ، سېتىۋېلىڭلار ئۇ تۆگىنى، ئۇنى ئۇ ئادەمگە شۇ تۆگىنى بېرىڭلار. چۈنكى سىلىنىڭكى ياخشىڭلار، سىلىنىڭكى مۇشۇ ئادا قىلىش، ئۆزىنىڭ ئۈستىدىكى كىشىلەرگە ھەققىنى ئادا قىلىش جەھەتتە ئەڭ گۈزەل بولغان كىشى، ئەڭ ياخشى كىشى بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئاپىرىپ، مېنى تىللىدى، مېنى مۇنداق قىلدى دېمەي، ئۇ چاغدا بوپتۇ دەپ ئەپۇ قىلىپ، يەنە ھەققىنى ئۇنى ئوبدان شەكىلدە مۇشۇنداق بەرسەڭلار، مەن ئەڭ ياخشى، ئەخلاقى ئوبدان، مەن ياخشى كىشى بولغان بولىدۇ، دېدى. مانا بۇ مۇسۇلمانلارنىڭكى نېمىسى ئۇ؟ مەن مۇئمىن، مەن مۇسۇلمان، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە ئەمەل قىلىدىغان كىشى دەيدىغان كىشىلەرنىڭكى نېمىسى بۇ؟ ئەخلاقى. بۇلارنىڭ قىلغان ئىشى مۇشۇ. بىزدە بارمۇ؟ سۈننەت، سۈننەت ۋە سۈننەت بويىچە ئەمەل قىلىمەن دەپ، ئۆزىمىزگە مەنپەئەتىگە، ئۆزىمىزگە شەخسىي مەنپەئەتىگە، ئۆزىمىزگە ئاسان، ئۆزىمىزگە ناھايىتى قولايلىق بولغان تەرىپىنى تۇتۇۋېلىپ، يەنە بىر تەرەپكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كەينىمىزگە قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى قانداق بولىدۇ بۇ؟ قانداق سۈننەتكە ئەگەشكەنلىك بولىدۇ؟ قانداق بۇ مۇھاجىر بولىدۇ؟ قانداق مۇسۇلمان بولىدۇ؟ يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. باي ئادەمنىڭكى كېچىكتۈرۈشى زۇلۇمدۇر دېدى. مانا مۇشۇ ھەدىس ئاجايىپ مۇھىم ھەدىس. يەنى باي ئادەمنىڭكى كېچىكتۈرۈشى زۇلۇم دېگەن نېمە؟ ھارامدۇر دېگەن گەپ. يەنى باي ئادەمنىڭكى ئۆزى بايغا يەنە بىر ئادەم ھەققى ئۆتۈپ كەپتۇ. ئەمما بېرىش ئىمكانىيىتى بار. مۇشۇنداق بېرىش ئىمكانىيىتى بار تۇرۇپ بۇ ئادەم كېچىكتۈرۈپتۇ. مەسىلەن، ئۇ نەرسىنى ئۆزى ۋە پالانچى ھېساب بېرىمەن دەپتىكەن. دېيىشىپتۇ، ئىمزا قىپتۇ، ۋەدە قىلىشىپتۇ. بۇ ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بېرىش ئىمكانىيىتى بار. قولىدا بار. بار تۇرۇپ بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۇنىچۇ بەرمەپتۇ. يەنە كېچىكتۈرۈۋېتىپتۇ. كېچىكتۈرگەن بۇ ھارام. چۈنكى ما قەرزنىڭكى ئىگىسى، ما ئادەمنىڭكى پالان ۋاقىتتا مەن بېرىمەن دېگەن ھاماقۇل دېگەن رازىلىق بولدى. ئاڭغىچە ئۇ ئادەم ئۇ قولىدىكى نەرسىنى نېمە ئىشلىتىۋالسا، تىجارەت پايدا بارسا، ئۇ ئۈچۈن ھالال. ئەمما بۇ ئادەمنىڭكى شۇ ۋاقىتتىن ئۆتۈپ كەتكەندىن كېيىنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىۋالغان پايدىنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا ئادەم رازى بولمىغاندىكىن، رازى بولمىغان ئادەمنىڭكى، خەلقنىڭكى، باشقا ئادەمنىڭكى مۈلكىنى، نەرسىنى ئۇ ئادەم ئىشلىتىپ، ئۇ ئادەم نېمە قىلغان بولىدۇ؟ پايدا ئالغان بولىدۇ. بۇ دۇرۇسما؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ ئىش ناھايىتى جىق ھازىر. خەقنىڭكى پۇلىنى بەرمەي، مەن بەرسەم تىجارىتىم ئۆلىدۇ دەيدىغان ئادەملەر بار ئەمەسمۇ؟ مەن تىجارەتنى نېمە قىلىمەن دەپ. ھەي، بۇ قانداق گەپ؟ بۇ خەقنىڭ پۇلى تۇرسا ئۇ. سەن نېمىشقا بەرمەيسەن؟ مانا بۇ ھارام، بۇ نەرسىنىڭكى يېيىشنىڭ ئۆزى بىر بۇلاپ تالاپ، ھەم بۇنداق يىللىق ئوغرىلىق قىلىپ، يانچۇقچىلىق قىلىپ، ھارام نەرسە سېتىش ئارقىلىق تاپقان پۇلى ئۇ ھارام ئەمەس. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق خەقنىڭ ھەققىنى مۇشۇنداق يېيىۋېلىش. مانا بۇ خەقنىڭ ھەققىنى يېيىۋالغان بولىدۇ. بۇمۇ نېمە؟ ئۇ ھارام. دەيدۇ. فإذا أتبع أحدكم على مليء فليتبع دەيدۇ. قاچانكى ئەگەشتۈرۈلسە، سىلىنىڭكى بىرىڭنى بىر باي ئادەمگە ئەگەشتۈرۈپتۇ. ھازىر ئەمدى ھېلىقى ئادەمنىڭ ئۆزى نېمە قىپتۇ ئەمدى؟ ما قەرزىمنى بەرسىلە دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ قەرزنىڭكى ئىگىسى بولغان، قەرز بېرىدىغان ئادەم ئۆزى ئۇ چاغدا قانداق قىپتۇ؟ مەندە ھازىر يوق، ما قەرزنىڭ ئۆزىنى باشقا بىر ئادەمدىن، ما باي ئادەم بار، شۇنى ئېلىپ تۇرسىلا دەپتۇ. ۋاي يوق دېمەي، ئۇ چاغدا نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ فەليەتتەبىئ. ھە ماقۇل دەپ، ئاشۇ دېگەن ئادەمگە ئەگىشىپ، ھە بوپتۇ، سىلەر بېرەلمىگەن بولسا، سىلىنىڭكى ئادەم ئېلىشلىرى باركەن ياكى ئادەم بېرىمەن دەپتۇ. ھە بوپتۇ، مەن ئېلىۋالاي، ئادەم دېسە، مەن قىستىماي. مانا ئادەم بېرىدىغان ئىمكان بولغاندىكىن ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى ئىش. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇنداق قىلىپ نېمە قىلسۇن، ئالسۇنكى، مەن زادى سەندىن ئالىمەن، سەن بەرگەننى سەندىن قىلىمەنچۇ دېمىسۇن. كەڭرى قورساق بولسىچۇ بولسۇن. ئۆزىنىڭ ھەققىنى ئېلىۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىككىسى ئۇ چاغدا دېيىشىپ بىر ئىشچۇ قىلىۋالىدۇ دەيدۇ ئەمدى. يەنە كەئب ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن نېمە قىلدى؟ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بۇ كەئب مانا قەرزنى تەلەپ قىلدى. بۇ كەئب ئىبنى ئەبى ھەدرەت دېگەن بىر ئادەمدىن مەن ئۆزى ئۈچۈن بولغان بىر قەرزىنى شۇ ئىبنى ئەبى ھەدرەتنىڭكى ئۈستىدە بار ئىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا مەسچىتتە. مانا بۇ يەردە بۇ ھېلىقى كەئب ئىبن مالىكنىڭكى ئىبنى ھەدرەت دېگەن ئادەمنىڭ ئۈستىدە بىر قەرزى باركەن. شۇ قەرزنىڭ ئۆزىنى مەسچىتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا تەلەپ قىپتۇ. مەن قەرزىمنى بار دەپ مەسچىتتە تۇتۇپتۇ ئەمدى. مەسچىتنىڭ ئىچىدە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تۇتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىككىسىدىكى ئاۋاز كۆتۈرۈلۈپ كەتتى دەيدۇ. كۆتۈرۈلۈپ، ھەتتاكى بۇ ئاۋازنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۆيدە تۇرۇپ ئاڭلىدى دەيدۇ. جار-جۇر قەرزلەرنى بار دەپ، نېمە ئىش بەرمەيسەن، ۋارقىراپ ئاشتاق قىلىپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپ، بۇ ئىككىسى قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھۇجرىسىنىڭكى پەردىسىنى نېمە قىلدى؟ ئاچتى. بۇ يەردە سەجب دېگەن گەپ، يەنى پەردە دېگەن گەپ. مانا بۇنى ئېچىپ ۋە توۋلىدى. يا كەئب! كەئبنى توۋلىدىكى، دېدىكى، يا كەئب! دېگەندىكىن كەئب رەزىياللاھۇ تائالا، لەببەيك يا رەسۇلاللا! دېدى. ۋاي خوش، يا رەسۇلاللا! دېگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولى بىلەن ئىشارە قىلدى، يەنى قويغىنسەن، سېنىڭكى قەرزىڭ يېرىمىنى قويۇۋال. ئەمدى ئۇ يەردە ۋارقىرىشىپ، جارقىرىشىپ قالغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپنى ئاڭلاپ تۇرغاندىن كېيىن، قانچىلىك قەرزىنىڭ بار ئىكەنلىكىنى، ئادەم بېرەلمەيۋاتقانلىقىنى، مەندە يوق دېگەنلىكىنى ئۇ دەۋاتقان گەپ. بۇنى ئۇققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن كەئب رەزىياللاھۇ تائالا، ھەي، ئاما، قەرزىمنىڭ يېرىمىنى قويۇۋال دەپ، مانا ئىشارە قىپتۇ گەپ قىلماي. مانا ساھابە دېگەن مۇشۇنداق-دە ئەمدى. دېگەندىن كېيىن دېدى كەئب رەزىياللاھۇ تائالا، جەزمەن قىلدىم يا رەسۇلاللا. مەن قىلدىم، يېرىم قويۇۋەتتىم سىز دېگەنگە ئاساسەن، دېدى. دېگەندىكى پەيغەمبەر دېدىكى، قۇم پەئەقزىھى. ئانداق بولغاندىكىن ھېلىقى ئادەمگە، ئەمدى قوپ، ئەمدى ماڭا قېلىپ قالغان قەرزنى سەن ئۆتە ماڭىغا، دېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق قەرزدار بولۇپ قالغان ئادەم بولسا، مانا ھېلىقى مەسئۇل بولغان ئادەم ئۆزى، مانا مۇشۇنداق سۈلھى قىلىش ئارقىلىق، مانا شۇ قەرزنى يېرىمىنى قويۇۋېتىش، يېرىمىنى بېرىش دېگەندەك، مانا مۇشۇنداق ئىشنى قىلسا، ئا ئادەم ماقۇل دېسە، ھالاللىق نېمە قىلغان بولسا، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. مانا مۇشۇنداق ئۆتۈپ كەتسە، كەڭرى قوللۇق قىلسا، مانا مۇشۇنداق ئاللانىڭ يۇقىرى دېگەندەك ھېدىسى مۇكاپاتىغا ئېرىشىدۇ. يەنە سەلمەت ئىبن ئەكۋە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دەيدۇ سەلمە. بېرىپتۇق بىز، ئولتۇرغۇچە بېرىپتۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا شۇنداقلا كەلتۈرۈلدى بىر جىنازىنى. جىنازا كەلتۈرگەندىكى دېدىلەر ئۇ جىنازىنىڭ ئىگىلىرى، ساللى ئەلەيھا. يا رەسۇلاللا، بۇ ئادەم ناماز ئوقۇپ بەرسىلە، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ئادەمنىڭ قەرزى بارمىتى، دېدى. دېگەندىكى ئۇلار دېدى، ياق، قەرزى يوقتى، دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇغا نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى جىنازا نامىزىنى. ئاندىن كېيىن يەنە بىر جىنازا نامىزى كەلتۈرۈلدى. كەلتۈرگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بۇنىڭ قەرزى بارمۇ؟ دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇلار دېدىكى، ھە، قەرزى بار، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەھەل تەرەكە شەيئەن. بىر نەرسە قەرزگە يەتكۈدەك بىر نەرسە قويۇپ قويدىمۇ ئادەم؟ دېگەندىن كېيىن، مانا دېدىلەر، ئۇلار 3 دىنار قويۇپ قويدى، دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمنىڭ جىنازىسىنىچۇ ئوقۇدى، نامىزىنىچۇ ئوقۇدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ۋەھىي ئارقىلىق ياكى ئۇ ئادەمنىڭكى 3 دىنارنىڭ ئۆزى قەرزگە يېتىدىغاندەك ئاشۇ ئەھۋالنىچۇ بىلدى. بىلگەندىن كېيىن، ھە، ماقۇل ئەمىسە دەپ، شۇڭا ئۇنى نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى. دېدى، ئاندىن كېيىن ئۈچىنچى، ئاندىن كېيىن ئۈچىنچى بىر جىنازا كەلتۈرۈلدى، ئۆتتى دەيدۇ. كەلتۈرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بۇنىڭ قەرزى بارمۇ؟ دەپتى. دېدىلەر ئۇلار، ئۈچ دانە، مانا 3 دىنار قەرزى بار، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئادەم ئاشۇ 3 دىنارغا يەتكۈدەك بىر نەرسە قويدىمۇ؟ مىراس شەكلى پۇل مېلى بارمۇ؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ياق، پۇل مېلى يوق. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ساللۇ ئەلا ساھىبىكۇم. ئۇنداق بولسا سىلەر ئۆزۈڭنىڭ ئىگىلىكىگە ئۆزۈڭ ناماز ئوقۇۋېلىڭلار، مەن ئوقۇمايمەن، دېدى. يەنى مۇشۇ ھەدىس ئارقىلىق شۇڭا جىنازا نامىزىنىڭكى پەرز كىپايە ئىكەنلىكىنىڭكى بۇ يەردە چىقىپ تۇرىدۇ. ئەگەر پەرز بولغان بولسا، ئەين بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ناماز ئوقۇدى. يەنە بىرسىگە قەرزنىڭكى نەقەدەر، يەنى قاتتىق بىر گۇناھ ئىكەنلىكىنىڭكى ئۆزىچۇ مۇشۇ يەردىچۇ چىقىدۇ ئەمدى. دېدى ئەبۇ قاتادە، ناماز ئوقۇسا، يا رەسۇلۇللا، بۇ ئادەم نامازنى سىز ئوقۇپ بەرسىلە، مېنىڭكىغا، مېنىڭ ئۈستۈمگە بولسا بۇ ئادەم قەرز، مەن بېرىۋاتاي، دېدى. دېگەندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇ ئادەمگە نامازچۇ ئوقۇدى، جىنازا نامىزى ئوقۇپ بەردى، دېدى. يەنى دېمەك، ما ئادەمنىڭ ئۆزى ما دۇنيادىن يەنە بىر دۇنياغا كەتكەن ۋاقىت ئۆزىدە، بۇ يەنە بىر دۇنيادا ئۇ يەردە ما ئادەمنىڭ قەرزىنى ئۇ يەردە بېرىش ئىمكانى يوق. ئاندىن ئۇ يەردە پاكىز بولۇپ كېتىش كېرەك. خەقنىڭ ھەققى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنى بار ھالەتكە كېتىپ قالسا قانداق قىلىدۇ دۇنيادا؟ شۇنداق ئېغىر قەرز. ھەتتا تۆۋەندە كېلىدۇ، ئەمدى شېھىتلارنىڭكى نېمىسىمۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى ئالغان بولسا ئۇ ئادەم، مانا ئىنسانلارنىڭكى، مانا مېللىرىنى ئۇنى ئادا قىلىش مەقسىتىدە ئېپتۇ. قەرز ئېپتۇ. مەن ئادەمنىڭكى قەرزىنى مەن ئالاي، ئەمما بۇ ئادەمنىڭ قەرزىنى دېگەن ۋاقىتتا مەن جەزمەن ئىرادە قىلىپ بېرىمەن دەپ كۆڭلى رەسمىي نىيەت قىلىپ ئالغان بولسا، مانا ئاللا، ئۇ ئادەمنىڭ قەرزىنى ئادا قىلىپ بېرىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ قەرزىنى مانا ئادا قىلىپ بېرىشكە ئىمكان يارىتىپ، ئىشىنى ئوڭۇش قىلىپ بېرىپ، پۇل تېپىپ، ئاشتا تىجارەت ۋە ھاكازا ئىشنى قىلىپ بېرىدۇ. بىر ئادەمكى ئۇ ئادەمنىڭ مېلىنى ئېپتىكى، ئۇنى ھىيلە قىلىۋاتىمەن. يەنى ئۇ ئادەمنىڭ مېلىنى ئېلىپ، مەن قەرز ئېلىپ، ئالداپ ئېلىپ، مەن بۇ ئارقىلىق بۇ ئادەمنىڭ مېلىنى بەرمەيمەن دەپ مۇشۇنداق مەقسەت ئالغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى مېلىنى ھىيلە قىلىپ يوقچۇ قىلىۋاتىدۇ. يەنى دېمەك، بىر ئادەم ئاش قەرز ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ نىيىتىگە ئاساسەن بولىدۇ. ئەگەر نىيىتىدە مەن ئۇنى ياندۇرۇپ بېرىمەن دېگەن بولسا، ياندۇرۇپ بېرىشكە ئاساسەن ئاللا ئىمكانىيەت يارىتىپ بېرىدۇ. ئەمما ياندۇرۇپ بەرمەيمەن، ئەيۋالدىمۇ بۇ ئەخمەقكەنغۇ دېسەممۇ بېرىۋاتتى دەپ ئاشتاققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۇ قولىدا مالچۇ قالمايدۇ. ئاشتاق، ۋاي يوق، يوق، يوق دەپ ئۆتۈپ كېتىدۇ ئەمدى. شۇ، ھازىر دۇنيادا مۇشۇنى كۆرۈۋاتىمىز ئەمدى. مانا بەزى ئادەملەر شۇ مەقسەتتە ئالغان بولسا، ئۇ ئادەم دېگەن ۋاقىتتا بېرىدۇ. بەزى ئادەملەرچۇ بەرمەيدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى ئالغان ۋاقىتتا نىيىتى چاتاق. نىيىتى چاتاق. يەنە ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ قاتادە، دېدى بىر ئادەم، يا رەسۇلۇللا، خەۋەر بەرسىلە، ئەگەر ئۆلتۈرۈلسەم ئاللانىڭ يولىدا سەبرى قىلىپ، مانا ئاللادىن ساۋابىنى ھېسابلاپ، مانا ئاللا ماڭا ئەجىر بېرىدىكەن دەپ ئاللانىڭ يولىدا مانا شېھىت بولسام، يەنى جىھاد قىلىپ، مانا مۇشۇ يولنىڭكى ئۆزىدە شېھىت بولۇپ، مەن پۈتۈن بۇ يولدىكى ئىشلارغا مەن سەبرى قىلىپ، رەسمىي چىداپ، ئۇنىڭدىكى بۇ كەلگەن چىدام، بۇ كەلگەن ئەزىيەتنىڭ ئۆزىگە مەن ئاللادىنلا نېمە قىلىمەن؟ رازىلىق قىلىمەن، بۇ خەق ئۈچۈن قىلىپ بەرمەيمەن دەپ مۇشۇنداق قىلغان بولسام، مانا ئۇرۇش قىلغان ۋاقتىمىزدا داۋاملىق ئالدىغا ماڭسام، غەيرىي مۇدبىر، كەينىگە ماڭىدىغان، چېكىنىدىغان ئىشنى قىلمىسام، مانا ئاللا تائالا مەندىن مېنىڭكى پۈتۈن خاتالىقلىرىمنى ھەممىسىنى ئەپۇ قىلامدۇ، كاپپارەت قىلامدۇ دەپ سورىدى. سورىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھە، كاپپارەت قىلىدۇ دېدى. كاپپارەت قىلىدۇ دېگەندىن كېيىن ئۇ ئادەم كەينى قىلىپ كەتتى. كەينى قىلىپ قالغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىدى. قىچىپ، ھەي، پالان مەكە دەپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھە، سېنىڭ گۇناھىڭ ئاشتاق ھالەتتە شېھىت بولۇپ ئاشتاق قىلساڭ، پۈتۈن گۇناھىڭ زادى ئەپۇ قىلىدۇ. ئىللەددەين. ئەگەر قەرزىڭ بولۇپ قالغان بولسا، بىر كىشىنىڭكى بېرىشىڭ بولۇپ قالغان بولسا، بۇنى ئاللا تائالا ئۇنى ئۆتمەيدۇ. شۇنىڭغا ئوخشاش دېدى جىبرىئىل. ھازىر جىبرىئىل ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بىر ئىنساننىڭكى ئۈستىدە بىر ئادەمنىڭ قەرزى بولۇپ قالغان بولسا، ئۇ ئادەم مەيلى ئالىم، ئۆلىما بولسۇن، مەيلى مۇجاھىد، مەيلى مۇھاجىر بولسۇن، بۇ ئادەمنىڭكى ئۇ قەرزى ئۇ دۇنيادا ئاللا ئۆتمەيدۇ. بۇنى قەتئىي ئادا قىلىۋېتىش كېرەك. ئۇ قەرز دېگەن ئادەتتىكى نەرسە كىشىنىڭ ھەققى ئۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ ھەققى ئەمەس ئۇ. ھەتتا مۇجاھىد ئادەملەرنىڭ ئۆزىدىمۇ مەن توختىتىپ قويىدۇ دەپ بار باشقا ھەدىستە. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر ئەمر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ يەردە بار، مانا. مەغپىرەت قىلىنىدۇ شېھىت بولغان، ئاللا يولىدا شېھىت بولغان ئادەم ئۈچۈن ھەر قانداق گۇناھنى مەغپىرەت قىلىنىدۇ. ئاللا مانا شاھادەتنىڭ سەۋەبىدىن ئاللا ئۇ ئادەم گۇناھىنى مەغپىرەت قىلىپ ئاپئاق قىلىدۇ ئەمدى. لېكىن قەرزنىچۇ كۆچۈرۈلمەيدۇ. دېدى، دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى، بېرىپتۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلتۈرۈلدى بىر ئادەمنى، ۋاپات تاپتۇرۇلغان ئادەمنىكى ئۇنىڭدا ئۈستىدە نېمە بار؟ قەرز بار. قەرز بار ئادەم كەلتۈرۈلدى. كەلتۈرگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام سورايتتى. ھەر بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مېنى قەرزى ئۈچۈن ئادا قىلىشقا بىر نەرسە ئۈچۈن تەرك ئەتتىمۇ دەپ نېمە قىلدى؟ سورايتتى. سورىسا، ئەگەر سۆزلەنسە، جەزمەن ئۇ ئۆزىنىڭ قەرزىسىگە ۋاپا قىلغۇدەك بىر نەرسە قىلىپ قويۇپ كەتتى، يەتكۈدەك بىر نەرسە قىلىپ كەتتى دېسە، ناماز ئوقۇيتتى. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسۇلمانلارغا، ئۆزۈڭلار ساھىبىڭ ناماز ئوقۇۋېلىڭلار دەيتتى. ئۇ ۋاقىتتاكى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەتھىلەرنى، يەنى ئەتراپىدىكى يەرلەرنى ئۆزىنى ئازاد قىلىپ، پەتھى قىلىش ئىشىنى شۇ ئاللا نېسىپ قىلىۋىدى. مانا تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. نېمە دېدى؟ مەن مۇسۇلمانلارغا ئۇلارنىڭكى نەپسىدىن مەن ئەڭ نېمە ئەۋلا. مەن ئەڭ يېقىن كىشى. مۇسۇلمانلارنىڭ ئىشلىرىغا مەن ئىگە بولۇشقا، مەن ئۆز نەپسىدىنمۇ بەك نېمە ئۇ؟ مەن يېقىن، مەن مەسئۇل ئۇنىڭغا. ئۆزىدىنمۇ بەك ئىگە چىقىپ، مەن شۇ، مەن قىلىمەن ياردەم بېرىپ. ئانداق بولغاندىكىن، بىر كىشى مۆمىنلارنىڭكى ئىچىدىن ۋاپات تېپىپ، ئۇ كىشى قەرزنى قىلىپ قويغان بولسا، مېنىڭ ئۈستۈمگىدۇر بۇ ئادەمنىڭ قەرزىنى ئادا قىلىش. مەن ئادا قىلىپ بېرىمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ۋە بىر ئادەمكى تەرك ئەتسە ئۇ ئادەم مالنى. ئەمدى ئۇ ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. مالنى تەرك ئەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭ ۋارىسلىرى ئۈچۈن بولىدۇ، دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مانا قەرز بولۇپ قالغان بولسا، قەرزنى ھېچقانداق ۋاقىتتا قويماسلىق كېرەك. ئەگەر ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قەرزنى بېرىش ئىمكانى بولماي شەخسىي ئادەمنىڭ، ئەگەر بولۇپ قالغان ئىسلامىي دۆلەت بولغان دۆلەت ئادا قىلىدۇ. ياكى بولماي جامائەتنىڭكى چوڭلىرى ياكى جامائەتكە مەسئۇل بولغان كىشىلەرنىڭكى ئۆزى ئەگەر ئىمكان بولغان بولسا، شۇنداق بىر پۇل، بىر نەرسە بېرىپ، ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم رەسمىي قەرزى بولغان بولسا، ئۇنى يىغىشىپ ياكى نېمە قىلىش ئارقىلىق ئاشۇنداق ئادا قىلىۋېتىشچۇ كېرەك. مانا بۇنى نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە پەتھى قىلمىغان، مانا ئىپتىدائىي ئىسلام ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا مەدىنەگە كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ چاغدا ئىقتىسادتا قىيىنچىلىق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاشۇنداق قەرز كەلگەن ۋاقىتتا مەن ئوقۇماي، سىلى ئوقۇڭلار دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى بۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى بۇ؟ ئەخلاقى، يەنى مۇشۇ دەيدۇ. مانا ھەممىمىزنى ئاللا تائالا مانا مۇشۇنداق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى بويىچە ئەمەل قىلىدىغان، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشىلەردىن قىلسۇن. بولۇپمۇ قەرزدار ھالەتتە ئۆلۈپ كېتىشنى، كىشىنىڭ ھەققىنى يېۋېرىشتىن، يەپ ئۆلۈپ كېتىشتىن ئاللا تائالا ساقلىسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.